بسم الله الرحمن الرحیم. اب ناو خدای پر دلوان کار. الف لام میم صاد. الف لام میم صاد. گوتن السروان حرفت کرکری الدسپیکا سورة بقرة بوريا. كتاب أنزل إليك فلا يكن في صدرك حرج منه لتنذر به وذكرى للمؤمنين. اف قرآن کتابک مزنه خود بوتا اینا یخاره ای پیغمبر و جابلا چو گومان ات دلتا دا نبت کو او جنک خوده هاتیه و در حقا بلاف کرناوی دا تو تنگاف نبه ما او بوتا اینا خاره دا تو کافرا پی بترسینی و بیرا خودان باورا پی بینیه و اتبعوا ما انزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون. هین گلی مروفا دی کفتناوی بکن یا جنک خدای هوا بو هوا هاتی اج کتاب و سنته و پیگیری بفرمانت بکن و جبلی خوده هین دی کفتنا چه دوست و سرکارت وکی شیطان و ریبر و زانایا نکن هین کیمه که بیرا خولت این نوه و وجه بخوجه ورد گرن و الحقیت زفر نوه. وكم من قرية أهلكناها فجاءها بأسنا بياتا أو هم قائلون. و خلکی گلک گندا اجبر نگهداریا وان بو پیغمبرا متی برن و وی چنده شرمزاریا ات دنیای دا یا کو سرید کشت رزیلی آخرت اینا رکاوان و جا عذاب ما جارکی گهشتوان دم اوت نوستی بشو و جارکا دی دم اوت نوستی النیفرو و خود به تایبتی بحث وان هر دو دماکر چونکی او هر دو دم یت راحتی و تناهینا و جاهاتنا عذاب الوان دما کرترو دجوارتره. فما كان دعواهم إذ جاءهم بأسنا إلا أن قالوا إنا كنا ظالمين. و جادم عذاب گهشتی وان ابتنه گوتنا وان او بو وان اعتراف بگنه خلطیا خوکر و کو او ادهجای عذابنا یا کو بسروان داهاتی. فلنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين. و جامسوگر ام ده پسیار اجوان ملتا کین یت پیغمبر بوهاتینا هنارتن اره هوا چه برسف دابو پیغمبرت ما و مسوگر ام ده پسیارا پیغمبر آجی کین کانوان پیامت خدای خو گهاندینه و کان ملتت وان چه برسف دابوان. فلنقصن عليهم بعلم وما كنا غائبين. و جامسوگر ام ده بو خلکی هم یه وان کریارا بیجین یت وان کرین اجوان کارت ما پیدزانی اج تشت ما فرمان پیلوان کری و او جداین پاش و ده چه حالا دا ام جوانت بی آگه نبوین. والوزن يومئذ الحق فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون. و کشانا کریارت مروفال روژا قیامت دبترازیه که راست بد ابدادیا چه زورداری ادگلدانه و جاهچیه کشانا کریارتوی اشبر خیرتوی ات زور گرام بو او اون یت سرکفتی. ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون. و هچیه کشانا کریارتوی اجبر خرابیتوی یت زور سفک بو او اون یت بارخو اجرازیوانا خود برزکری اجبر زیده گاوی اوان کری اپنا گهدانا آیتت خود
و کار پی نکرنه. ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون. و پراستی مهین گلی مروفا اد عردیدا دانان و ما او بو هوا کرد جه آکنجی بونه و ما او تشتهین پی بجین اجخارن و وخارنا بو هوا لیدانان و دگل هنده جی شکر هوا بو قنجیت خودیا کیمه. ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين. و پراستی مقنجید گل هوا کر دم مهیوین هوا کو باب هوا آدمه اج چنیه دای پاشی ما او کرا خودان رنگ و ریک چیتر اشیه گلک چیکریا پاشی ما فرمان الملیاکتا کر او بو قدر گرتن خوبوی بچمینن اینوان هم یا خوبوی چماند ابلیس تنبت او دگلوان بو بله اش دل رشی وی خونه چماند. قال ما منعك ألا تسجد إذ أمرتك قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين. خده ابن رازیبون و السر خونه چماندن ابلیسی گوته اره او چبون نهلای تو بچه سجده دم من فرمان التکری. ابلیسی گوت آفراندنا من اجیاوی چتره چونکی از اج آگیری هاتیم آفراندن و اوشتقنه و جوی هزر کر آگر اج آخب قدر تره. قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين. خود گوت ابلیسی پادش بحشت هر خاره چونکی بوتا چنابت تو خلویر مظم بکی و جاتوش بحشت درکه و هندی توی تو اش بخیر و رزیلانی. قال انظرني إلى يوم يبعثون. دم ابلیس اجدلووانی خود بهیوی بوی گوته حتی رجرابون تو من بهیله دا از بشم وید سر دابم یا از بشمه اجدونده آدمی. قال إنك من المنظرين. خود گوت هندی توی تجوانی یت من اجل وان پاش اخستی حتی پفکرنا ایکت بوریدا هنگی دم خودان رحمی ادمرن. قال فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم. ابلیس لعنتی گوت اجبرکو تا ازت سر دا بریم سینت از ده گلک بزاوکم دا از دونده آدمی اتسرکاتا یا رازدا ببم و از دیوان اجوه اسلامتا خورستی اوان السر دای پاش وبم. ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. پاشیش همیلایا و از ده اموان دوانش حقیه پاش وبم و از ده نحقیه البروان شرین کم و ده دلوان بما دنیای و گمان بوانت آخرت دا چکم و تو پتریا دونده آدمی نابینی شکر قنجیاتا بکن. قال اخرج منها مذءوما مدحورا لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين. خود گوت ابلیسی تو ببهاو درکریش بحشت درکوه سیند بد از ده جهنمشتا وش هجی دی کفتناتا بکاتنش دونده آدمی تجیکم. ويا
آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. وأي آدم تو أجناخ حواء أدبحشت دا أكنجي ببن والهاتشي جهه هوا بفت أجفاقية وبخن وهن نزيكي في داره يكوبوان هاتيه دست نشان کرن نبن و جا اگر هوا وکر هند جوان زوردارا بن یت پیل تخی بیت خود دانایی. فوسوس لهما الشيطان ليبدي لهما ما وري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين. إن الشيطاني بأمريا خود إنا سردل آدم وحواي كو أو شوي دار بخن يا خود أو جي باش وبرين دا أو جه البروان هاتيه وشارتن اج عورت وان بوان اشکرا ببت او بو اد سردا برن وی گوت وان هماش برهند خدای هوا هینش خارنا فقیه و داره پاش و برن داهین نبنه فرشته و داهین نبنه جوان یت بحشت دا هر زندی ادمینن. وقاسمهما إني لكما لمن الناصحين. و شیطانی بو آدمی و حوای سین دب خود خار کوی دوید شیرت الوان بکت دم جوانت خازت کو اوش داره بخون وی دراود کر. فدلاهما بغرور فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين. ایناوی او هر دو خراندن او د سر دا برن وان جوی دار خار یا خود او جه پاش و برین و دموان جه خاری عورت وان البروان اشکرا بو و او تشت خود او بری هنگی پی ستاره کرین نما و جوان دست دایه بلگت بحشت دانه برخو و خدایوان گازیوان کر اره ما من هینش خارنا و داره ندابونه پاش و من نگوت بو هوا هندی شیطانه دجمنه کی آشکرای بو هوا و جوه آیت دیارت بد که دیار کرنا عورتی کاره که مزنه و تشتکی کریتا. قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. آدمی و حوای گوت خدای ما ابخارناش داره مزورداری الخکر و اگر تو المنبوری و دلوفانی پما نبی مسوگر ام ده جوان بین یتبارو پشکت خل دنیای و آخرت برزکرین و او پیف بون یت آدمیش خود ورگرتین و دعا بخو پیکرین حتی خود او عفی کری. قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. خدای مزن گوت آدمی و حوای و ابلیسی هینش عسمانی برپ عردی و هر نخواره و هندکش هوا بو هندکا دبنا دجمن و جهک بو هوا العردی هیا هین لآکنجی ببن و حتت مرن خوشی لببن. قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون. خود گوت آدمی و حوای و دونده هوان جینا هوا دلویره بت یعنی جینا خویا دنیای هین العردی دبورینن و مرنا هوا جی دلویره بت و خدای هوا هر جویر ده هوا راکته و بروجا قیامت کم کت.
يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون. ای دونده آدمی ابراستی ما جلکه که دای هوا عورت هوا وشرت کو جلکه فره و جلکک بو جوانی و خملاندن ما دای هوا و یه خوشی پی برنه و جلکه تقوای خوده که این پیگیری بفرمان توی بکن باشترین جلکه بو خودم باوری اوها یا خود منت پیل هوا کری اج نیشانت خداینی و توحید و قنجی و دلوواینی اویه اب بنیتوی و او بو هنده دا بلکی هن بیرا خلوان قنجیا بینن و سوپاسیا خود سرا بکن و دوی چنده دا دیار کرن اوی قنجیه هیا یا خود منت پیل بنیت خو کری. يا بني آدم لا يفتننكم الشيطان كما أخرج أبويكم من الجنة ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما إنه يراكم هو وقبيله من حيث لا ترونهم إنا جعلنا الشياطين أولياء للذين لا يؤمنون. ای دونده آدمی بلا شیطان هوا نخاپینت و گناه البر هوا شرین نکت هر وکیویل بردی بابت هوا آدم و حوای شرین کری و جاش برهنده وی او هر دوش بحشت در خستن او وان جلکت خود او پی ستاره کرین اجبروانت کت دا عورت وان نشوان بدت هندی شیطانه او دونده نفشوی هوت بینن بیهن وان ببینن و جالت هشیار بن هندی امین ما شیطان یدکرین دوست و سرکار بوان کافرت باوری بتوحید خود نئینن و پیغمبرت وی راستگو ندرخن و کاری پرکاوی نکن. وَإِذَا فَعَلُوا فَاحِشَةً قَالُوا وَجَدْنَا عَلَيْهَا آبَاءَنَا وَاللَّهُ أَمَرَنَا بِهَا قُلْ إِنَّ اللَّهَ لَا يَأْمُرُ بِالْفَحْشَاءِ أَتَقُولُونَ عَلَى اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ. و اگر کافرا کارکی کرد گر هجتا خود کنه او کوان افچنده یاش بابت خو گرتی و کو خود فرمان به چنده یالوان کری تو ای پیغمبر بجوان هندی خود یا فرمان بکارت کرد و خراب البنیت خو ناکت اره گلی بود پاریسا تشتهی نزانن اجدره و ببختی هنش کیس خودت بجن. قل أمر ربي بالقسط وأقيموا وجوهكم عند كل مسجد وادعوه مخلصين له الدين كما بدأكم تعودون. تو ای پیغمبر بجوان خدای من فرمان پدادیه کریه و وی فرمان الهوا کریه که هین عبادتی لهر جهه که هبت و بطیبتی المزگفتا بوی بتنه بکن و كهين دعايا أبدلك صافي أجويب تنبكن و كهين باوريه برابونا پشتی مرنه بینن و وكيوي هنش چنايه داين وصعود شد جاركا دي جين بدات هوا. فريقا هدى وفريقا حق عليهم الضلالة إنهم اتخذوا الشياطين أولياء من دون الله ويحسبون أنهم مهتدون. خود بنیت خو کرنه دو دستک بری دستک که در رک راست و دستک که بر زبونش رک راست السر فر بو چونکی وان شیطان بخو اجبلی خود کربون سرکار و جوانش نزانین گهداری وان شیطانت کر
وان هزرت كر كو او يلسرك راست. يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. أي دندها آدمي الدم كرنا هر نویجه که هین پوی کارو کوکی بن یه شریعتی فرمان پیل هوا کری کو جلکه که وصابت عورت هوا وشرت و یه پاکو بجیم بد و هین شویتشت پاقش یه خود دای هوا بخون و وخون و دوی چنده دا ات ناونجی بنو پیل تخیبا ندانن هندی خوده یا حجوان ناکت یه دست بردان و زدگاوی ادخارن و وخارن و کار دیدا ادکن. قل من حرم زينة الله التي أخرج لعباده والطيبات من الرزق قل هي للذين آمنوا في الحياة الدنيا خالصة يوم القيامة كذلك نفصل الآيات لقوم يعلمون. تو ای پیغمبر بیجوان نزانا اج مشرکا اریکه او جلک باش یه خوده کریه خمل بو هوا السر هوا حرام کریه و که خوشی برنا پرسق حلال یه خوده دای حرام کریه. تو ای پیغمبر بیجوان مشرکا هندی او جلک و خارن و وخارنت پاقجن یت خوده حلال کرین او ادجینا دنیای دا بوانا یت باوری اینای و خلق دجی پشکداری آوان تعداد کن و روز قیامت او بوان ابتنینا وکی وی برفره کرنه خود آیتا بوی ملتی برفرهت کت یه بزانت چبوت ایتا گوتن و تبگهت. قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون. تو ای پیغمبر بیجوان مشرکا خود کارت کرت حرام کرینه چد آشکرا بن چد وشارتی وی گناه همی حرام کرینه و گناهش همی مازنتر اوه مروف زورداری الخلکی بکت هندی اف کاره یه دیرش حقیه وی حرام کریه که هینش بلی خود پرستنا تشتکی بکن یوی چه هجت و دلیل پی نئینای نخاره اوی وی کاری بکت وی چه هجت نینن وی حرام کریه که هینش درو و ببختی وی تشتیل سرناو خود بجن یوی نگوتی وکی پالدانا کرکی بوی و حرام کرنا هندک جلک و خارنت حلال. ولكل أمة أجل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. و هر کومکال سر کفر بخوده و نباوری اینانا به پیغمبر توی صلاف لبن کوم ببن دمک هیا کو عذاب تیدا بسر واندا بیت و جا اگر او دمهات یه خوده بوته برن آوان دانای دلیوه که نه اوجه اد این پاش خستن و نه پیش خستن. یا بنی آدم إما يأتينكم رسل منكم يقصون عليكم آياتي فمن اتقى وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. ای دندها آدمی اگر پیغمبرت من اجملتت هوا بو هوا هاتن آیتت کتابا من بو هوا بخوینن وان دلیل بو هوا بیجن یتراستیا و یا او بو هوا پیهاتین آشکرا بکن هین گهداری آوان بکن ادی هچی خوش غضب من بپارزد و کار خود چاک بکت روز قیامت چطور ساش عذاب خود السروینین
و اول سروی باراش دنیای نگهشتیه بخمناک هفت. والذين كذبوا بآياتنا واستكبروا عنها أولئك أصحاب النار هم فيها خالدون. و او کافرت درو اب دلیلت توحید خود کری و خجوان بلندتر دیتی او خلق آگرینه هر دیت دامینن و چجارا جدر ناکفن. فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته أولئك ينالهم نصيبهم من الكتاب حتى إذا جاءتهم رسلنا يتوفونهم قالوا أين ما كنتم تدعون من دون الله قالوا ضلوا عنا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين. کسشوی زوردارتر نینا یه دروال سر ناو خود بکت یان دروی ابوان آیت توی بکت یه توی اینای نخاره اوان او بارا عذاب یا کد لوح پاراستی دا بوان هاتیا نویسین ات دنیای دا دگهته حتی اگر ملیاکت مرنه و هاریکار توی هاتن دا رحوان بسطینن او ده بیجنه کان او هف پشکیت هوا اشبلی خوده پارستن بودکر دا هوا اشوی حالی رزگار بکن وان گوت وان امهیلاین وان هنگی اعتراف کر کو او ات الدنیای دا اد کافر بون. قال ادخلوا في قد خلت من قبلكم من الجن والإنس في النار كلما دخلت أمة لعنت أختها حتى إذا اداركوا فيها جميعا قالت أخراهم لأولاهم ربنا هؤلاء أضلونا فآتهم عذابا ضعفا من النار قال لكل ضعف ولكن لا تعلمون. خدای مازن گوتوان بود پرست درو کر هین ادگل کومت کافرت وکی خو اجنو مروفا یتبری هوا چوین هرنت آگریدا هر جارکا کومک جملتکی چوت آگریدا او لعنت الکوما وکی خود کت یا او اب چاف لیکرن او سردا چوی حتی دم اوت براهیه و یت دیماهیه اج خلق کافر اد آگری دا گهشتن ایک یت دیماهیه اوت دنیای دا چاول مزنت خود کر اد بیجن خدای ما اوت هنه یت بری مج حقی ورگی رای و جتو عذابک دقاتیش آگری بدوان خودی گوت بو همیا دقاتیه یعنی بو هوا و بوان عذابک دقاتیش آگری هیا بلهین ای دی کفتیا نظنن کانت چه عذاب و نخوشی بو هوا هیا. وقالت أولاهم لأخراهم فما كان لكم علينا من فضل فذوقوا العذاب بما كنتم تكسبون. و او مظنت دی کفتنا وان هاتیه کرن گوتا دی کفتیت خو اموهین اد سر دا چون دا و دکرنا وان کارا دا یت عذابت گهین نمرووی وکیکین و جاهینش ما چیتر نینن خود گوتا وان همیا اجبر وان گنهت هوا بدست خواه ایناین هن طام بکن عذابه یعنی عذاب جهنمه. إن
الذين كذبوا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط وكذلك نجزي المجرمين. هندی او کافرن یت درو ابوان آیت مکری ید توحید ما آشکارات کن اجدفم بلندی و خمازن کرن کارب شریعت ما نکری درگهت عسمانی بو کارتوان دم او تساخ و بو رحتوان دم او تمری نائنا فکرن و نابت اف کافره بچنا بحشت حتی حیشتر اد کنا درزی که را بچت و اوه تشتکی مستحیله و وکی وی جزای ام ات دینوان ید تاوانتوان بوین گلک و سرداچونوان زیده بوی. لهم من جهنم مهاد ومن فوقهم غواش وكذلك نجزي الظالمين. اف کافره هر و هر دیت آگیری دابن جهک رای خستیش جهنم بوان هیا والهندافي وان او پردهنا يت ابسر وان دات ان و بعذابك وكيف دجوار خود وان زور دار عذاب دات يت بكفر و نگهداري بل تخيبت ويداناي. والذين آمنوا وعملوا الصالحات لا نكلف نفسا إلا وسعها أولئك أصحاب الجنة هم فيها خالدون. و اوت باوری بخود اینای الدیف شیانا خو کارت چاک گرین خودوی باری النفسک ناکت ینشته او بحشتینه هر و هر دیته دابن و قد جدرنا کفن. ونزعنا ما في صدورهم من غل تجري من تحتهم الأنهار وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون. و خود او کرب و نفیانا ات دل خلق بحشت دهی اینا داره و جتمامیا و قنجیات گلوان هاتیه کرن ات بحشت دا ریبارت بن مالت وان رات چن و دم بحشتی چوین بحشت گوتن سپاسی بوی خدایی بد یه بر مدای وی کار چاک یه ام گهاندینه وی قنجیه یا امتدا و ند بو کو بر ما برک راست بیت دان اگر نخوده با بر مدای وی رکه و ام السر مکم کرین ابراستی پیغمبرت خدای ما بحقیه هاتبون دموان مزگینی دایوان یه تو گهداریت کن و گفل وان کری یه تو گهداری نکری و بو قدر گرتن گازیوان هاتا کرن که او بحشتها خود برحمه خو و جبروی باوری و کار چاکی هوا کری دا هوا و هین لیکرنا میرادگر. ونادى أصحاب الجنة أصحاب النار أن قد وجدنا ما وعدنا ربنا حقا فهل وجدتم ما وعد ربكم حقا قالوا نعم فأذن مؤذن بينهم اللعنة الله على الظالمين. و خلق بحشت پشتی ادچنه گازی خلق آگیریت کنود بیجنه هندی امین ما او راست دید یا خودل سر ازمان پیغمبرت خو سوز پیدای ما کو خیره عبادت کرا او دیدت اره هواجی او راست دید یا خودل سر ازمانت پیغمبرت هوا سوز پیدای هوا کو نگهدار عذاب بدت خلق آگیری برسوید دنود بیجن
بله ما اودیت یا خدای ما سوس پیدای ما اینا بانک هلدیره کی ادناف خلق بحشته و خلق جهنم دا کرا گازی که لعنتا خود الوانزور دارابت یت پیل تخیبت خود دانایی و کافریب خود و پیغمبری وی کری الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة كافرون اف کافربون یتبر خلکی شرک خدای راست ورد گیرا و نتهل او قصد بکنه و دویا ریک یا خاربت دا کس وینه کود و او اب آخرته و تشت لهی اد کافرن وبينهما حجاب وعلى الأعراف رجال يعرفون كلا بسيماهم ونادوا أصحاب الجنة أن سلام عليكم لم يدخلوها وهم يطمعون ودنافبر خلق بحشت و خلق جهنم دا پرجانك مظن يكد بجن اعراف هيا والسروي پرجاني هندك ظلام هنا خلق بحشت و خلق جهنم بنشانت نياصن وكسبياتيا ري بحشتيا ورشاتيا ري جهنميا وف ظلام اون يتباشي و خرابيت وان هندي اكلهاتين او چاوري رحمة خدنا وظلامت اعرافه اب الصلاف كرن و گازی خلق بحشتت کنود بیجنه صلاف الهوا بن و خلق اعراف هشتا نچوینه بحشته وان هیوی هیا بچنه وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار قالوا ربنا لا تجعلنا مع القوم الظالمين و اگر بر خلق اعراف اپلای خلق جهنم و هاتدان او دبیجن خدای ما تو منکد گل ملت بشرک و کفر خو زورداری کری ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون و خلق اعراف گازی هندک ظلاما اجسروکت کافرا کر یت کت آگیری دا اب هندک نشان تایبت وان اوت نیاسین گوتنه او مالو ظلامت هوات الدنیای دا الدورخو کومت کرن چمفا نگهانده هوا و دفن بلندی و خمازن کرنا هوا جی که هوا باوری و حقی قبیل نکری چمفا نگهانده هوا الذين أقسمتم لا ينالهم الله برحمة ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون اری افلاوازو هجارت بحشتی او نیت هوت الدنیای دا سیندت خار که روژا قیامت خود دلووانی پینابت و نابت بحشتی گلی خلق اعراف هرنا بحشته گناهت هوا هاتنا جبرن چطرسش عذاب خود السر هوانینا و هین السروی بارا الدنیای نگهشتی هوا ابخمناک هفن ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله قالوا إن الله حرمهما على الكافرين و خلق آگیری هوارد خو گهاندن خلق بحشته و جه خواست کو او هندک آوه یان هندک اجوی رزق خود دایوان اجخارن بسروان دا بردن اینا بحشتیا برسف داوان کو خود خارن و وخارن السروان ید کفر بتوحیدوی کری
ودرو أب پیغمبرت ويكري حرام كريا الذين اتخذوا دينهم لهوا ولعبا وغرتهم الحياة الدنيا فاليوم ننساهم كما نسوا لقاء يومهم هذا وما كانوا بآياتنا يجحدون اوید خود الآخرت اج قنجی ببار کرین اون یتوی دینی ی خود فرمان الوان کری که اول دیف بچن بخو کریت هرانه و یاری و جینا دنیای او خاپاندن و جکرنا بو آخرت مجیل کرن و جال روژا قیامت خود دیوان جبیر کت و هلتت عذابا نخوش دا وکی وان کرن بو دیدار خو یا افرو هلای و جبرکو او کفره اب آیتت خودت کن هر چند او دزانن کو او حقیه جی ولقد جئناهم بكتاب فصلناه على علم هدى ورحمة لقوم يؤمنون و براستی ما او قرآن بوتا ای پیغمبر اینا یخاره ما او بو کافر اینا و اشکرا کر و زانین که مزن تدهیه او رنشان درو دلووانیه بوی ملت باوری بخودد اینت و کاری بشریعت ویدکت و بحثوان بتایبتی هاتا کرن چنکی او مفایجت بینن هل ينظرون إلا تأويله يوم يأتي تأويله يقول الذين نسوه من قبل قد جاءت رسل ربنا بالحق فهل لنا من شفعاء فيشفعوا لنا أو نرد فنعمل غير الذي كنا نعمل قد خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون اری کافر چاوری تشتکی دید کن اجبلیوه یا جوان بوان پیت قرآن داهات یدان کل دیماهی عذاب دب سروان دائت روژا دیماهی مسئله اج حسب و جزا دان و عذاب الاخرتت ایت او کافرت قرآن هلای و تدنیای دا کافری پیکری اد بیجن ابراستی نکا بوم دیار بو کو پیغمبرت خدای مبحقیه هاتبون و کوان شیرت المکر بو اری و جاهندک حوال و مهدرچی دی بومه هبن کو مهدر بوملنک خدای ما بکن یان ام بو دنیای بین زفراندن داوی کاری تیدا بکین یه خود پیجما رازی ببت اپراستی وان زیان گهند خو کو خبری آگیری و هر تیدا ماین و او تشتیوانش بلی خود پرستن بود کر و ت دنیای داش درو بخود گوت اج تشت شیطانی جوان پی اتداوان چو و نما الوان برزبو إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين هندی خدای هوایا گلی مروفا او خدای عسمان و عرد اجتشنه اد 6 روزه دا آفراندین پاشی استوال سر عرشی کر یعنی السر بلند بو و بسر کفت بلند بونکا بابتی مزنیاوی بد او شوه ابسر روزه داد اینت حتی ات ناف داد پیچت و روناهیاوید بد و روزه بسر شوه داد اینت و جاتاریاوید بد و هر ایک جوان هر دم اب لز اب دیف یادی دا اد ایت و اوی روزو هیو استر آفراندین و اخستین بن فرمان خو وکیوید ویت اوان پریوت بد و اوش آیت تویت مزنن
نه آفراندن همی و فرمان همی یاویه و یه پاک و بلند و مظم بد خدای همی چکریا. ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين. هین گلی خودم باورا اب خوشکاندن و آشکرا و وشارتی دعایش خدای خوب بکن و او دعا بلا یبطرس و بد و دیرش ریمتیه. هندی خدایا حجوان ناکت ید زیده گاوی لسر تخی بد شریعت وید کن و زیده گاوی مزنتر شرکب خدایا و کی کرنا دعایا اجمری و صنما. ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. وهن ابچرنگت خرابیه خرابکاریت عردیدا نکن پشتی خوده ابهنارتنا پیغمبر صلاف لبن او چاک کری و بعبادتی آوا کری وهن اجترست عذابا ویدا و پیغمت ورگرتنا قنجیاوی ابدلک صافی دعایا جوی بکن هندی دلووانی خوده یا نزیکی قنجی کارانه. وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته حتى إذا أقلت سحابا ثقالا سقناه لبلد ميت فأنزلنا به الماء فأخرجنا به من كل الثمرات كذلك نخرج الموتى لعلكم تذكرون. و خدایا یه باید خوش و رحت ادهنرت وک مزگینی کو باران دجئت و جا کیفا خلکی ابدلووانی خودت ات حتی دم با وان عورت بباران ادگران هلد گرت خود وان پت هاجوتا ولاتا که مری یکو زها بوی و دارو باروی هشک بوی و جا باران دل بارینت و شینکاتی و دارو باری پیشینت کت و جا او دارو بار جارکا دید زفرت بتا خودان برهم اجهمی رنگا وکی ام وی ولات مری اپ باران ساخت کین وصا ام مریاش گورتوان درد اخین و پشتی مرنه اموان زندید کینه و داهن عبرتا بخوجوار بگرن و بکنن نشان السر توحید خوده و شیانوی السر زندی کرنا پشتی مرنه. والبلد الطيب يخرج نباته بإذن ربه والذي خبث لا يخرج إلا نكدا كذلك نصرف الآيات لقوم يشكرون. وعرض پاقج اگر باران لیکر اب آنهیا خود شینکاتیه که باش و خوش درد اخت مروف خودم باورجی یوصایا اگر آیتت خود بوهاتن مفایجت بیند و جینکا چاکل نکوی پیداد بد بله عرض خراب و بخیر اجبلی شینکاتی بخیر و بمفا تشتک جدر ناکوت و قد شینکاتی باش لی چه نابد مروف کافر جی وصایا او مفایی بخوش آیتت خود نابیند وکی وی آشکرا کرنا جوان ام هجت و دلیل بگلک رنگات اینین دا حقیبوان مروفا بنجه ببت يتسو باسيا قنجيت خودت كان. لقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إني أخاف عليكم عذاب يوم عظيم. أبرستي ما نوح بملتي هنارتبو دا او بریوان بدت توحید خوده و اخلاصت پرستنه دا ایناوی گوت ای ملت من عبدینیا خوده و گهداریا وی بتنه بکن چونکی شوی پیوتر هوا چو خدای دینینن هجای پرستنه بن و اگر هوا و نکر و هنمان السر کفر خو از ترسم عذاب روژا کن نخوشیا و یا مزن که روژا قیامت یا ابسر هوا دا بیت.
قال الملأ من قومه إنا لنراك في ضلال مبين مظن الربرت وان قوتوي أي نوح أبرستي أم هزرت كين كتويت برزبونك أشكرادا وتشرك راست درست يديري. قال يا قوم ليس بي ضلالة ولكني رسول من رب العالمين. نوحي قوت أي ملت من أدت شو مسألة دا وبچرنگا أسي برزبوي نينم بلکه از پیغمبرکم اجلای خدای همی چکریا خدای خدای هوا و هاتیمه هنارتن. أبلغكم رسالات ربي وأنصح لكم وأعلم من الله ما لا تعلمون. ازوی پیامد گهین مهوا یجلای خدای و از هاتیمه هنارتن و از شیرت الهوت کم و هواش عذاب خودت ترسينم ومزگینی بقنجاوی اتدام هوا و ازوی تشتیج شریعتوی اتظانم يهين نظانا. أوعجبتم أن جاءكم ذكر من ربكم على رجل منكم لينذركم ولتتقوا ولعلكم ترحمون. وما تشتهين من دهوش كرين أو بو کو خود او تشت بو هوا اینا خاره یه بیرا هوا پی الوی چند بینتا و یا خیرا هوا تیدا السر ازمان ظلام کیج هوا بخو هینویت نیاسن و دزانن او ی راستگویا دا او هواش عذاب خود بترسینت و دا هین پی باوری اینانه خوش عذاباوی بپارزن و دا بلکی هن دلوفانیاوی ابدست خوفا بینن. فكذبوه فأنجيناه والذين معه في الفلك وأغرقنا الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوما عمين. اینوان نوح دروین درخست و جاو او هچی ادگلوی باوری اینای مدگم یدا رزگار کرن و او کافرت درو اب آیتت مکری مخندقاندن هندی او بون دلت وان جدیتنا حقیه ادکور بون. وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون. وما بو ایجاخ عادیا برای وان هوت هنارتبو دموان پرستنا صنما کری و جاوی گوتا وان عبدینیا خود بتنه بکن چونکه شوی پیوتر هوا چو خدای دین نینن هجای پرستنه بن و جاش دلک پاقج پرستناوی بکن اری ماهین خوش عذاب خوده و غضباوینا پارزن. قال الملأ الذين كفروا من قومه إنا لنراك في سفاهة وإنا لنظنك من الكاذبين. مظنت ملت هودی اوید کافر بوین گوتن هندی امین امد بینین تو به گازیا خو کجمت خازی ام خداوندت خو بهلین و پرستنا خود بتنه بکین مروفک عقل سوکی و هندی امین ام هزرت کین تو جوان مروفانی يتدروش كيس خودت كان. قال يا قوم ليس بي سفاهة ولكني رسول من رب العالمين. هودي قوت أي ملت من چو عقل سفكيل نكمنينا بلكي از پیغمبركم بو هوج لای خدای همي چكريا و هاتيم. أبلغكم رسالات ربي وأنا لكم ناصح أمين. ازوی پیامد گهین مهوا یا خدای من از بو هوا پهنارتیم و از دوی گازی خدا و از بر هوات دم توحید خوده و کرنا بشریعتوی بو هوا شیرت کارکم
وازل سر وحي خده مروفك دست پاكم. أَوَعَجِبْتُمْ أَنْ جَاءَكُمْ ذِكْرٌ مِّنْ رَبِّكُمْ عَلَى رَجُلٍ مِّنْكُمْ لِيُنْذِرَكُمْ وَاذْكُرُوا إِذْ جَعَلَكُمْ خُلَفَاءَ مِنْ بَعْدِ قَوْمِ نُوحٍ وَزَادَكُمْ فِي الْخَلْقِ بَسْطَةً فاذكروا آلاء الله لعلكم تفلحون. یان تشتهین من دهوش کرین او بو کو خود او تشت بو هوا هنارت یه بیرا هوا پی الوی چنده بیتا و یا خیرا هوا تیدا السر ازمان ظلامکیج هوا بخو هنویت نیاسن و دزانن او یراست گویا داو هواش عذاب خود بترسینت و هنوی قنجیا خود بین بیرا خو یاوی دگل هوا کری کوی هینت عردی دا کرین جگیرت خلک بری هوا پشتی کوی ملت نوحی براندی وی لشت هوا اپهیز و مزن کرن و جاهین قنجیت خود یت گلک بین بیرا خو دا بلکی هین بسر کفتنا مزن الدنیای و آخرت بسر کفن. قالوا أجئتنا لنعبد الله وحده ونذر ما كان يعبد آباؤنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين. عادیا گوتا هودی صلاف لبن اریتا گازی مکریا دام پرستنا خود بتنه بکین و پرستنا وان صنما بهلین یا کمش بابت خوب بخو گرتی کان توی عذاب بسرمدابینا یا تو مپید ترسینی اگر توش راست گویانی. قال قد وقع عليكم من ربكم رجس وغضب أتجادلونني في أسماء سميتموها أنتم وآباؤكم ما نزل الله بها من سلطان فانتظروا إني معكم من المنتظرين. هودی گوتا ملت خو اپراستی عذاب و غضبش خدای هوا بسر هوا دهات ارهین ات در حقا وان صنما دا یت هوا و بابت هوا نافله کرین هفرکی دیل منت کن خود چه هجت و دلیلک پی نه اینای خاره چنکی او یت هاتین چه کرن نه چو مفاید گهینن و نه چو زیانه و همای پرستن بو بیتا کرن خدای آفران در بتنه و جاهین چاوره بن کو عذاب بسر هوا دابت از جید گل هوا چاوری هاتناویمه و او دیماهیا گفله کرن و ترساندنه. فأنجيناه والذين معه برحمة منا وقطعنا دابر الذين كذبوا بآياتنا وما كانوا مؤمنين. اینا عذاب خود که هربایه که دجوار بو ابسر واندهات و خود هود و اویت باوری دگل دا اینای ابدلووانی خویا مزن رزگار کرن و کافرت ملت وی همی براندن و پلخاندن و اوش خودان باورا نبون چونکی وان کفر اب آیت خود ادگل هیلانا کرنا چاکی پیگ و النکخو کم کربو. وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله ولا تمسوها بسوء فيأخذكم عذاب أليم.
وما بو إيجاخا ثمودي برايوان صالح هنارتبو دموانش بلي خود پرستنا صنما كري إنا صالحي قوتوان أي ملت من عبدينيا خود بتنه بكن چنكي جوي پیوتر هوا چو خدای دینینن هجای پرستنه بن اپراستی از بنیشانک اشکرا ول سرراستیا گوتنا خو بو هوا هاتیما کو من البرچاوت هوا دعا اج خوده کر ایناویش کفری حشترک مزن اینا در وکی هوا ویایی و جاهین و بهلن دعو العرد خود بچرت و چه خرابی و نخوشی نگهینه کو عذابک پیش بگهته هوا. واذكروا إذ جعلكم خلفاء من بعد عاد وبوأكم في الأرض تتخذون من سهولها قصورا وتنحتون الجبال بيوتا فاذكروا آلاء الله ولا تعثوا في الأرض مفسدين. وهن قنجيا خود بين نبيرخو كوي پشتی ایجاخ عادیا هین العردی کرنا جگر وی عردك باش اخسته دسته هوا وهن لآکنجی کرن و جاهن قصرت مظن الجهت راست اشوی عردی آوات کن و هندک خانیت دی هین دچیایت ویدات کولن و جاهن قنجیت خود السرخو بین نبیرخو و بخرابکاری اد عردی دا نگرن. قال الملأ الذين استكبروا من قومه للذين استضعفوا لمن آمن منهم أتعلمون أن صالحا مرسل من ربه قالوا إنا بما أرسل به مؤمنون. وان ربرو مزنت خو دفن بلندت کرن اجملت صالحی بو کیم کرن گوتا خودان باورت بدس حالات ارهین بدرستیت زانن کو خود صالح بو مهنارتیا خودان باورا گوت ام باوری اپویت اینین یا او پیهات یا هنارتن و ام دی کفتنا شریعت ویت کین. قال الذين استكبروا إنا بالذي آمنتم به كافرون. اوید خمازن کری گوتن ام اپوی یا هوا باوری پی اینای او دیچون اوی کری اج پیغمبرینی صالحی اد کافرین. فعقروا الناقة وعتوا عن أمر ربهم وقالوا يا صالح ائتنا بما تعدنا إن كنت من المرسلين. اینا سفکرن بوی گفا صالح الوان کری وان حشتر و کشت و خوش فرمان خدای خو مزنتر لیکر و بو ترانه پیکرن وان گوت ای صالح و عذاب ابسر مدا بینه یا تو ما پید ترسینی اگر توش پیغمبرت خودی. فأخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين. اینا اوت باوری نه اینایی ولرزینه که دجوار اپوان کفت دلت وان جبر هاتنه در و جاوت باجر وان دا هاتنه براندن و کفتنه سرچوک و ریا و کسک جوان قرطال نبو. فتولى عنهم وقال يا قوم لقد أبلغتكم رسالة ربي ونصحت لكم ولكن لا تحبون الناصحين. وجا صالحي پش دا ملت خو دموان حشتر وکشتی و عذاب بسر دهاتی و گوتوان ای ملت من اپراستی من او پیام گهان دهوا یا خدای من فرمان پل من کری و بشیرت کرن و ترساندن یا جمن هاتی من کر بله هین حشیرت کرا ناکن هین گوتنت وان اد زفرینن و گهداریا هر شیطانک لعنتی ادکن. ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة ما سبقكم بها من أحد من العالمين.
و تو ای پیغمبر بحث لوطی صلاف لبن بکه دمی گوتی ملت خو ارهین وی کریت یا زیده کریت تکن کسش چه کریا بری هوا او نکریا إنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم مسرفون هندی هین اشگرداری آخو اد چنا نک ظلاما و هین بری خو نادنا کریت یا وی کاری و هین وان جنت خود بو هوا حلال کرین اد هیلن هین ملتکن هوا زیده گاویل سر تخریبت خود کریا و کرنا کار خراب ادگل ظلاما کارک بو ملت لوطی بو جارا اکی در خسته بو بریوان چو کسا افکار نکریا وما كان جواب قومه إلا أن قالوا أخرجوهم من قريتكم إنهم أناس يتطهرون و دم لوطی افکار ملت خو ابکریتی دای برچاوتوان ابتن برسواوان اوابو هندک جوان گوتا هندکا لوطی و مروفتوی اجوالات خو در بخن هندی اوه و دی کفتی توینا او هندک مروفن خو پاقجت بینن و وی کاری ناکن ی امت کین فأنجيناه وأهله إلا امرأته كانت من الغابرين اینا خود لوطو مروفتوی اج عذاب رزگار کرن دمیوی فرمان لیکری که او شوی باجری درکون جناوی تینبت او شوان بو یتماینت عذاب خود دا و تی چوین وأمطرنا عليهم مطرا فانظر كيف كان عاقبة المجرمين و خود کافرت ملت لوطی عذاب دان کو بارانه کا برال وان باراند و باجر وان در نشیف کر و سر جیر کر و جاتو ای پیغمبر بر خوبد دیماهیا وان تاوان بارا یت بستیل سر به امریا خوده کری و پیغمبر توی دروین در خستین یا چوابویا وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره قد جاءتكم بينة من ربكم فأوفوا الكيل والميزان ولا تبخسوا الناس أشياءهم ولا تفسدوا في الأرض بعد إصلاحها ذلكم خير لكم إن كنتم مؤمنين وما بو إيجاخا مدين برايوان شعيب صلاف لبن هنارتبو ایناوی گوتوان ای ملت من عبدینیا خود بتنه بکن چونکی جوی پیوتر هوا چو خدای دی یت هجای پرستن نینن اپراستی نشانک آشکرا اج خدای هوا السر راستیاوی یا از بو هوا پیهاتیم هاتیه و جاهین ماف مروفا پرنگه که پیک هاتی بدنه و پیوانو کشان به تمامی پیک بینن و هین زورداری الوان نکن کتشتکی جماف وان کم بکن و هین به کفر و زورداری خرابکاریت عردیدا نکن پشتی او به شریعتت پیغمبرت بره صلاف لبن چاک بوی اوه یا من بره هوا دایه ات دنیای و آخرت دا بو هوا چیتره اگر هین باوری پوی بینن یا از بره هوا تدمه و کاری بشریعت خوده بکن ولا تقعدوا بكل صراط توعدون وتصدون عن سبيل الله من آمن به وتبغونها عوجا واذكروا إذ كنتم قليلا فكثركم وانظروا كيف كان عاقبة المفسدين و هین السرت ریکا نرینن گفاب کشتن الخلکی بکن
اگر او مال خو ندنه هوا و هم بریویش رکا خود پاش و ادبن یه باوری په اینای و چاکی کری و هین ادخازن رکا خود یا خاربت و وصا و ور بادن کو بکیر دلچونت هوا بیت و هین خلکی جدن پاش و هین بیرا خلقنجیا خود بین نوا دم هجمار هوا یا کم ایناوی هین زیده کرن و جاهین سرفراز بون و بهز کفتن و بری خو بدنه کانی دیماهی خرابکارا ات عردی دا چاوا بویا و چت چونو نمان هات سریوان وَإِن كَانَ طَائِفَةٌ مِّنكُمْ آمَنُوا بِالَّذِي أُرْسِلْتُ بِهِ وَطَائِفَةٌ لَّمْ يُؤْمِنُوا فاصبروا حتى يحكم الله بيننا وهو خير الحاكمين. و اگر دستک که هوا باوری پوی اینا یا خود از پهنارتیم و دستک که باوری پی نه اینا ادهین ای درو پیکر چاوری حکم خود بن یکوده و بر اختناف برا ما دم او عذاباوی ابسر هوا دات ایت یاوی هین پیتر ساندین و خود چترین حکم دارانه اتناف برا بنیت خدا. قال الملأ الذين استكبروا من قومه لنخرجنك يا شعيب والذين آمنوا معك من قريتنا أو لتعودن في ملتنا قال أولو كنا كارهين. ربرو ما قيلت ملت شعيبي اوید خوش باوری اینانا بخوده و دی کفتنا پیغمبروی مازنتر دیتی گوتن ای شعیب سیند بت امتا و هچیت گلتا باوری اینای اجوالات خود در بخین یان جهین دل دین ما زفرنوا. شعیب بمندهوشی و گوت اری ام دی کفتنا هوا ات دین هوای نحق دا بکین اگر خوم او نوید جی اجبركو ام اتظانين او دينك بيچا. قد افترينا على الله كذبا إن عدنا في ملتكم بعد إذ نجانا الله منها وما يكون لنا أن نعود فيها إلا أن يشاء الله ربنا وسع ربنا كل شيء علما على الله توكلنا ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين. وشعيبي بردوامی دا گوتنا خو بملت خو اگر عمل دین هوا زفری نوا پشتی کو خوده ام جرزگار کرین ابراستی او مدرو السر ناو خوده کر و بمنابت کجبلی دین خدای خو ام خوه گوه زین سر دین که دی وسط نبت کو خدای ما حزب کد خدای ما ابزانین هر تشتگ وگرتیه و او وی تشتی تزانت یه بو بنیتوی باش بت مخوب هیویا خدای خو ابتنه و هلایه و او بری ما بدت هدایت و ما بسر بخد. خدای ما تو بحقی حکمیت ناف برا ما و ملت ما دا بکه و تو چترین حکم دارانی. وقال الملأ الذين كفروا من قومه لئن اتبعتم شعيبا إنكم إذا لخاسرون. و او مظنو ریبرت اجه سرقی و زیدگاوی توحید قبیل نکری و درو پیکری و کتر ساندن بو خلکی اجدی کفتنا شعیبی گوتن اگر هین بدیف شعیبی بکون ابراستی هین هنگی ادته چوینا. فأخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين. اینا ولرزینه که دجوار بملت شعیبی کفت
و جاو ادخانیت خدا کفتن و مرن. الذين كذبوا شعيبا كأن لم يغنوا فيها الذين كذبوا شعيبا كانوا هم الخاسرين. اوید شعیب دروین در خستی هر وکی او طوالات خدا آکنجی نبوین و خوشی تیدا نبرین چونکی او ببنیات من و چشین وارد و نمان و زیانو تی چون ات دنیای و آخرت دا گهشتوان. فتولى عنهم وقال يا قوم لقد أبلغتكم رسالات ربي ونصحت لكم فكيف آسى على قوم كافرين. دم شعیب پشت راست بویک و عذاب دب سروان دا ایت پشت داوان او گوت ای ملت من ابراستی من پیامت خدای خو گهاندن هوا و من شیرت الهوا کر و هم بینت دین خود دا و بهلن یهینت کن بله هوا گهداری نکر و جا چاوا ازل سروی ملتی کوواندار ببم یک کافری پیکینیا خود کری و درو اب پیغمبر توی کری. وما أرسلنا في قرية من نبي إلا أخذنا أهلها بالبأساء والضراء لعلهم يضرعون. وما چو پیغمبره کل گنده کی نهنارتیا بره وان بدتا پرستنا خوده وانش بود پریسی وان بدتا پاش و ملتوی او دروین در خستبت اگر کما او ابطانگاوی و نخوشی نگرد بن دی جامع نخوشی هاوتا لشتوان و هجاری کرد نف مال وان دا بلکی او لخدای خوب زفرن و خوبوی بشکنن و وگرین حقیه. ثم بدلنا مكان السيئة الحسنة حتى عفوا وقالوا قد مس آباءنا الضراء والسراء فأخذناهم بغتة وهم لا يشعرون. پاشیما الجه نخوشیه جارکا دی خوشی دوان و جا لشتوان سخلم بون و مالوان برفره بو وک پاش و هیلان بوان و دا بلکی او سوپاسیه بکن و جا اوه همیه چومفا نگهان دوان وان چو وجه بخو جه نگرد و دستش کار خو و نکشا وان گوت اوه حال زمانیه ادگل خلکی روژکا خوشه و یکیا نخوشه و اوه براهی بسر بابت مجیهات بو اینش نشکه که و ما او اب عذاب گرتن و او ادتنا وان هزرات چون ندکر. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. و اگر خلق وان گندا باوری به پیغمبرت خو اینا با و دی کفتنا وان کر با و خوشوی دیر کر با یا خود او جدای نپاش خود درگهت خیرش همی لایاوه بواندا وکت بله وان درو پیکر اینا خود عذاب که او پیتیب چنداوان اش بر کفر و نگهداری آوان. أفأمن أهل القرى أن يأتيهم بأسنا بياتا وهم نائمون. اره خلق گندا هزرت کن اوش عذاب خودت پشت راستن و او ابشف اتسروان دا بیت و او اتنفستی. أو أمن أهل القرى أن يأتيهم بأسنا ضحى وهم يلعبون.
اره او خلق گندا پشت راست بوینه کل دم تشتگه عذاب خود بگه توان دم اود به آگه و بکار خوی دنیای فتمجیل و خدای مزن بتایبتی بحثوان هر دو دماکر چونکی الوان دما مروف پترش هر دمکی دی یه به آگه و جاهاتنا عذاب الوان هر دو دما یا بصهمتر و دجوارتره. أفأمنوا مكر الله فلا يأمن مكر الله إلا القوم الخاسرون. اره خلکی گندت دروب حقیه کری اجوه وهیلان و الدیف بردان خود بوان پشت راست بوینه کوی قنجی ادگلوان کری دا پتر او پت سر دا بچن او وک عقوبه بوان اجبر فیل بازیوان کس اشپاش وهیلان خود پشت راست نابد ملت تی چوی تنابد. أولم يهد للذين يرثون الأرض من بعد أهلها أن لو نشاء أصبناهم بذنوبهم ونطبع على قلوبهم فهم لا يسمعون. اره ما بوان کسا اشکرا نبویا اویت العردی آکنجی بوین الجهوان يتجبر گناها هاتين تبرن و جاو جي لريكاوان چوين كو اگر ما بويت ام ديوان جي وكي يتبريوان اجبر گناهت وان كرين ختمل سر دلت وان دين و جا حقيت ناچت وان گوهل چشيرتك و بر انانك نابت. تلك القرى نقص عليك من أنبائها ولقد جاءتهم رسلهم بالبينات فما كانوا ليؤمنوا بما كذبوا من قبل كذلك يطبع الله على قلوب الكافرين. او گندت بحثوان بوري كو گندت ملت نوح و هود و صالح و لوط و شعيب بون ام اجدنگ و باستوان و یت پیغمبرت خوده یت مبوان هنارتین هنده بوتای پیغمبر اد بیجین کو زوردار پی بین پاجوه برن و خلق و جیب خوشی ور بگیرن و براستی پیغمبرت ما اب نیشانت آشکرا بو خلق وان گنده هات بون بله نببو کش بر سرداچون و درو کرن وان بحقیه او باوریه پوی بینن یا پیغمبر بوان پیهاتین وکی ختم لیدان خود السر دلت وان کافرت بحث وان هاتیه کرن وصا خود ختم السر دلت وان جدت ید کافریه محمد صلاف لبن ادکن. وما وجدنا لأكثرهم من عهد وإن وجدنا أكثرهم لفاسقين. وما ندید کو پتریا ملتت بورین دست پاکی و وفاداری هبت و هما مدید پتریا وان اشگوهداری و فرمان خود ات در کفتینه. ثم بعثنا من بعدهم موسى بآياتنا إلى فرعون وملئه فظلموا بها فانظر كيف كان عاقبة المفسدين. پاشی پشتی وان پیغمبرت بحث وان بوری موسی کر عمرانی اب نیشانت خوید پرده در و اشکرا و بو فرعونی و ملتوی هنارد اینوان اش زورداری و سرقی خو درو و کفر پیکر و جاتو ای پیغمبر بر خو بده کانه ما چپ سری وان اینا و ما او همیل برچاوت موسایی و ملتویت آویدا خندقاندن و اوی دیماهی خرابکارا. وقال موسى يا فرعون إني رسول من رب العالمين. و موسى ابدان استاندن و گوت فرعونی هندی ازم از پیغمبرک مجلای خوده خدای همی چکریا و هاتی مهنارتن. حقيق على ألا أقول على الله إلا الحق
قد جئتكم ببينة من ربكم فأرسل معي بني إسرائيل. هجایا کو اج حقیه پیوتر از چو گوتن دیل سر ناو خود نبیجم و هجیمنا کو از پیگیری بحقیه بکم ابراستی از بهجت و نشان کاشکرا و السر راستیا گوتنا خو اجلای خدای هوا و بو هوا هاتیما و جاتو ای فرعون اسرائیلیاش اخسیری و کولتیا خو برده و ریکوان بکه داو پرستنا خوده بکن. قال إن كنت جئت بآية فأت بها إن كنت من الصادقين. فرعونی گوتا موسای اگر تو بآیتا که هات بی وکی تد بجی پاکانوی بینه اولنک من آماده بکه دا راستیاتا بو من آشکرا ببت اگر راستا که تو پیغمبر خدای همی چکریانی. فألقى عصاه فإذا هي ثعبان مبين. اینا موسای گوپال خو هاوت و جاود گاوه دا بو شهمارکی آشکرا. ونزع يده فإذا هي بيضاء للناظرين. اوی گاوا دست خوش بریکا خو یانش بن کفش خو اینای داره اد گاوه دا او وکی شیری سپی بو بیکن ساخیک لهبت و گاواوی دست خو زفرانده باوه وکی بره لیت هات. قال الملأ من قوم فرعون إن هذا لساحر عليم. مظنت ملت فرعونی گوتن هندی موسایا سيرا بندك أو أبفندو فيلت خو جوفت خلقيت سحرينت حتى والوانت كات أو هزر بكن گوپال مارا و تشتید گوهرت و زانیناوی أبسيرا بندية يا برفرها. يريد أن يخرجكم من أرضكم فماذا تأمرون. ويدفت هوا همياش عرده هوا در بخت. فرعوني قوت في جاهين چد بجنگلي مزنا اس چبكم. قالوا أرجه وأخاه وأرسل في المدائن حاشرين. وان قوت تموسايو برايوي هاروني بهلا وهندك لشكرا فريكا باجرت مصري دا او همي سيرا بندت خدان زانينا برفره بسيرا بندية بوتا كوم بكن. يأتوك بكل ساحر عليم. وانگوت تو موسایو برایوی هارونی بهلا و هندک لشکرا فریکا باجرت مصری دا او همی سیره بندت خدان زانینا برفره بسیره بندی بوتا کم بکن. وجاء السحرة فرعون قالوا إن لنا لأجرا إن كنا نحن الغالبين. وسيرا بند هاتنا نك فرعوني وقوتن اري اگر ام شياين موسى خلاتكي ومالكي ديما. قال نعم وإنكم لمن المقربين. فرعوني قوت بلي اگر هن شيانوي كريكا باش بو هوا هيا وهندشوان بن يتنزيكي من. قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون نحن الملقين. سيرا بندت فرعوني ابخو مظن كرن و قوت موسى أي موسى بخو هل بجيرا يان تو قو بالخو برب هاوجا يان امد بريتا هاوجين. قال ألقوا فلما ألقوا سحروا أعين الناس واسترهبوهم وجاءوا بسحر عظيم. موسى قوت سيرا بندا هن بهاوجن في جدم وان كنف و قوبالت خو هاوتين وان سيرا بنديل جاوت مروفا كر وان وهزر كر كتشتي او تبينن راستيا و او بخو خيال بو وان مروف باش ترساندن وان سيرا بنديا كبهز و مازن اينا.
وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون ولویجه مزن خود او وحی بو بنی خو پیغمبر خو موسی صلاف لبن هنارد یا کو حقی و نحقی پیجک جدا بوی وی فرمان لیکر کو او وی تشتیت دست خوی راست دا کو گوپال وی بو اب هاوه جد ایناوی او هاوت ادگاوه دا وی او تشت همی داعی را یوان هاوتی دا خلکی وطب گهینن کو او حقیه وقع الحق وبطل ما كانوا يعملون اینا با هر کسی که آماده آشکرا بو کو موسی حقه و کو او پیغمبر خودیه و بر خلکی اتدت حقیه و او درو وانت کر پیچ بو فغلبوا هنالك وانقلبوا صاغرين و جاسیر بند همی الوی جهل کم بوین هاتن اشکاندن و فرعون و ملت خو شکستی و رزیل و گریان وألقي السحرة ساجدين و سیربندا دمشیان خود مزندیتی خوب خود چماند و چون سجده قالوا آمنا برب العالمين گوتن مباوری بخدای همی چکریا اینا رب موسى وهارون خدای موسی و هارونی و اوا یکد وید پرستن بوی بتنه بیتا کرن قال فرعون آمنتم به قبل أن آذن لكم إن هذا لمكر مكرتموه في المدينة لتخرجوا منها أهلها فسوف تعلمون فرعونی گوتا سیر بندا هوا باوری پوی اینا بری از دستیری بدمه هوا هندی باوری اینانا هوایا فیل بازیه که هوا و موسی کری داهین خلک باجر خوشه در بخن و داهین خیر و خیرات توی بخوبتنه ببن و جا پاشی هین گلی سیر بندا دزانن کانه چه عذاب و نخوشی دب سر هوایت لأقطعن أيديكم وأرجلكم من خلاف ثم لأصلبنكم أجمعين سیند بد از دست و پیت هوا جگ جدا ببرم دست راستت گل پی چپه یان دست چپت گل پی راسته پاشی سیند بد از ده هوا هم یاب قرمت دار قصبا و هلاویسم قالوا إنا إلى ربنا منقلبون سیربندا گوتا فرعونی بو ممسو گربو کو هندی امین ام ده زفرینا نک خوده و کو عذاباوی اجیاتا دجور تره و جا ام افرو ده صبرل سر عذاباتا کشین دا ام روژا قیامت اج عذابا خود رزگار ببین وما تنقم منا إلا أن آمنا بآيات ربنا لما جاءتنا ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين و هما تکربش مونابتن جبرتشتکی ابتنه نبتش برهنده که مباوری اینایه و من نشان و آیتت خدای خو یت موسا پیهاتی راستگو در خستینه و نتو و نکسدی اجبلی خدا عرض و عصمانا نشد هندک نشانت وکیوان بیند خدای ما تو بین فرهیه که مزنب سرمدا برده و ما مکم بکه و ما بمرین پیگیر بفرماناتا و دی کفتی بو پیغمبرتا وقال الملأ من قوم فرعون أتذر موسى وقومه ليفسدوا في الأرض ويذرك وآلهتك قال سنقتل أبناءهم ونستحيي نساءهم وإنا فوقهم قاهرون و ریبرو مزنش ملت فرعونی گوتا فرعونی
اريتو دي موسى وملاتي ويش إسرائيليا هيلي داو خلقي لعرض مصر اتسردا ببن حتى او دين خوب جهرن وعبدينيا خدايا كبتن بكن وعبدينياتا ويا خدا وندتا بهلن فرعوني قوت ام دي كرت إسرائيليا كجين وجنت وان بو خزمت كاريه هيلين زندي وهندي امين ام اب ملكي وداس هالاتي اد سروان راينا. قال موسى لقومه استعينوا بالله واصبروا إن الأرض لله يورثها من يشاء من عباده والعاقبة للمتقين. موسى قوت ملت خو اج إسرائيليا هندا خازا هاري كاريش خودت دجي فرعوني وملتي وي بكن وبهنا خل سروين خشياج فرعوني جهشتي هوا وعيال هوا فره بكن هندي عرده همي بو خديه يوي بفت شبانيت خو اب ميراد گيري اولاد دانت و ديماهيا باش بوية يتقوايا خود بكت و پیگيري بفرمانتوي بكت. قالوا أوذينا من قبل أن تأتينا ومن بعد ما جئتنا قال عسى ربكم أن يهلك عدوكم ويستخلفكم في الأرض فينظر كيف تعملون. ملت موسى اج إسرائيليا قوتا پیغمبر خو موسى بری تو بوما بی و پشتی تو بوما هاتی جی ام بکشتنا کرت ما و هیلانا جنا ادهاتینا ایشاندن. موسى قوتاوان بلکی خدای هوا نیار هوا فرعونی و ملت وی تبت و پشتی تبرنا وان هوا بجیگیری لعرد وان بدانت و جابر خو بدت هوا کانه هند چاوا کاری کن کانه ده شکراوی کن یان ده کافر بن. ولقد أخذنا آل فرعون بالسنين ونقص من الثمرات لعلهم يذكرون. وبراستي ما فرعون ملتوي اب كل بو خلايه وبكيم كرنا برهم فيقي ودرامت وان جرباندن دا بلكي او بيرا خو بينن وخوش سردا چون بدن پاش والخدای خو اب زفرنفا. فإذا جاءتهم الحسنة قالوا لنا هذه وإن تصبهم سيئة يطيروا بموسى ومن معه ألا إنما طائرهم عند الله ولكن أكثرهم لا يعلمون. وجا اگر رزق برفرهيك جهشت با فرعون وملتوي او دا بجن اوه بوميا اجبركو امت هجينا و اگر كل بو هشكاتي بسروان دا هاتبا او دا ويكنش بإفلحيا موسى و اوید گلوی دا و دا بجن اوه جبروان جهشتما نه او بسروان ادئت اج كل بو خلايب قدر خوديه وجبر كفر و گناه توانا بل پتريا ملت فرعوني في چند نزانن. وقالوا مهما تأتنا به من آية لتسحرنا بها فما نحن لك بمؤمنين. وملت فرعوني قوتا موسى هچي نشان و آيات تبو ما بيني دا بر ما پیش دين فرعوني ورگري ام گهداريتنا كينو باوريبتنا اينين. فأرسلنا عليهم الطوفان والجراد والقمل والضفادع والدم آيات مفصلات فاستكبروا وكانوا قوما مجرمين. إنما لهي كمظن الوان راكر ولهي فيقي ودرامت وان بيچكر وما كل بسر وان ده هنارت وجا وی چاندی وان و تشت وان همی خار و ما او سپیهت کو شینکاتی و حیوانت وانت کو جن بسروان دا بردان و ما بق بسروان دا هنارتن
و جا تجی آمان و سر جهت وان بون و خوین جی مبسر وان دا هنارد و جا بیر و ریبارت وان بونه خوین و وان آواب کر و خارن بیت ندید. او هندک آیتن اج آیتت خوده اج بلیوی کس نشتن وان بیند او دجیک جدانه و دگل و همیه ملت فرعونی خود فن بلند کر و باوری بخوده نه اینا و او ملتک بون وان او کارت کر یه خود او جدان پاش اش گناه و سردا چونه. ولما وقع عليهم الرجز قالوا يا موسى ادع لنا ربك بما عهد عندك لئن كشفت عنا الرجز لنؤمنن لك ولنرسلن معك بني إسرائيل. ودم عذاب بسر فرعونی و ملت ویدهاتی وان هوارا خو جهاندم موسای و گوتن ای موسا دعایش خدای خو بکه ابوه پیمانا ویدایته که اگر ما توبکر او عذاب جسر مراکت اگر توی عذاب جسر مراکی یا امتدا سیند بت امد باوری اپوه اینین یا تو پیهاتی و دیدی چونا ویکین یا تو جمت خازی و امد اسرائیلیات گلتا بردین و امرل و ناگرین که او بچنا ویجه وان بفت. فلما كشفنا عنهم الرجز إلى أجل هم بالغوه إذا هم ينكثون. و جا دم خدا او عذاب جسروان را کری حتی دمک او هر دی گهنه و دی تیدا این عذاب دان و او وهلانو را کرنا بر وقت یا عذاب مفاینا گهین توان هنگی اول پیمان خویاوان دای خدای خو و موسای لیو بون و مانل سر کفر و سرداچون خو. فانتقمنا منهم فأغرقناهم في اليم بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين. دی جاگاوا او دم هاتی یه بوته برنوان هاتی دست نشان کرن مطول الوان وکر و غضب دارت سروان و ما او ات دریای دا خندقاندن اجبر درو کرن وان ابوان آیت تلسر دست موسی پیدا بوین و او اجوان معجزه یا اد بآگه بون. وأورثنا القوم الذين كانوا يستضعفون مشارق الأرض ومغاربها التي باركنا فيها وتمت كلمة ربك الحسنى على بني إسرائيل بما صبروا ودمرنا ما كان يصنع فرعون وقومه وما كانوا يعرشون. و او اسرائیلیت بخزمت کاریت هاتنا رزیل کرن مل روش هلات و روش آوای عردی کوالات الشامية كرنا جيجر الوي عرد ما بركت كريته دا كريبار و فيقي و درامت و مشاكري و پيوا خدايتا ياباش السر إسرائيليا بيكهات كوان العردي بكتا خدان دس هلات اجبر صبر كيشانا وان السر نخوشياش فرعوني و ملاتي وي جهشتيه و هر تشتكي فرعوني و ملاتي وي چيكري و تشتوان آوا کری اش آواهی و رزو بیستانا مخراب کرن و پل خواندن. وجاوزنا ببني إسرائيل البحر فأتوا على قوم يعكفون على أصنام لهم قالوا يا موسى اجعل لنا إلها كما لهم آلهة قال إنكم قوم تجهلون. وما إسرائيلي إشدارياي درباس كرن إن أو أدبر ملتك رابورين وان صنمت باريسين وأول سروي چندت بردوان بون. إسرائيليا قوت أي موسى
بو مجی صنمکی چکه دا بخو بکین خداوند وکی کچوا وی ملتی هندک صنم هنه عبادتی بود کن. موسی گوتوان ای ملتو هندهینن هین مزنیا خود نزانن و هین نزانن کو پرستن بتنه بو خوده. إن هؤلاء متبر ما هم فيه وباطل ما كانوا يعملون. هندی اونا یتل دور وان صنما او الشركة او تكن دي پیچ بت و هندی او کاره یا او تکن کو پرستنا وان صنمانه یت کو عذاب خود اجوان پاش و نابن اگر بسر وان دهات کاره که پیچ و خراب بویا. قال أغير الله أبغيكم إلها وهو فضلكم على العالمين. موسی گوتا ملت خو ارجبلی خود ما از ده داخازا خدای که دی با هوا کم که هنوی پارسن و خدای هین آفراندین و وی هین بسر همی خلک دم هوا اخستینه اب هل بجارتنا گلک پیغمبر اشناف هوا و تبرنا دجمن هوا و بدانا آیت تایبت بو هوا. وَإِذْ أَنْجَيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُقَتِّلُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَبِّكُمْ عَظِيمٌ. وهين جلي إسرائيليا قنجيت مال بيرا خبينن دم مهين اجدست فرعون ودي كفتيت ويرزگار كرين وشوي رزيليا هين تيدا كوان كرت هوا تكشتن وجنت هوا بو خزمت زنديت هيلان وان كريترين ونخوشترين عذاب اتدابر هوا پاشيوهين رزگار كرن افا جرباندنك بوش خوده بو هوا وقنجيكا مازم بو. وواعدنا موسى 30 ليلة وأتممناها ب10 فتم ميقات ربه 40 ليلة. وقال موسى لأخيه هارون اخلفني في قومي وأصلح ولا تتبع سبيل المفسدين. و خدای جوان ابسیح شوا دا موسای قاود گل خدای خوبا خوت پاشوی 10 شو دی الوی دمی زیده کرن اینا او جوان خود بو موسای دانای اب جهات و بو 40 شو و موسای گوتا برای خو هارونی دمی وی ای بچت گل خدای خوبا خوت تو جگیر من بات نف ملت من دا حتی از بزفر مفا و بریوان بدا گهداری و پرستنا خوده و تو دی کفتنا ریکوان نکا ید خرابکاریت عردی داد کن. ولما جاء موسى لميقاتنا وكلمه ربه قال رب أرني أنظر إليك قال لن تراني ولكن انظر إلى الجبل فإن استقر مكانه فسوف تراني فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا فلما أفاق قال سبحانك تبت إليك وأنا أول المؤمنين. قدام موسى الجوان دست نشانكري هاتي كو پشتی شوا چله بو و خدایوی اپ وحی و فرمان خو ادگلوی آخفتی وی دل خو بره کو خوده ببیند ایناوی دیتنش خوده خواست خوده گوتوی تو من نابینی یعنی تو نشی ات دنیای دا من ببینی بله بره خو بده چیای و جا اگر من بلند خو نیشاوی دا و وی خو الجه خو گرد تو ده من بینی اینا دم خدایوی خو بلند نیشا چیای دایی وی چیا پا عردی و راست کر و موسا دلگرتی بو کفت
و دم اوش دلگرتن هشیار بوی وی گوت پاکی و پیروزی بوتبت ای خدا هندی ازم من توبه یک و پسیارا دیتنا تا ادوی دنیای دا بکمه و اس ایکمین خودم باورم بتا اجملت خو. قال يا موسى إني اصطفيتك على الناس برسالاتي وبكلامي فخذ ما آتيتك وكن من الشاكرين. خود گوت ای موسى اجناف مروفا من توی هل بجارتی کو پیاما من بگهین یوان یت من تبو هنارتی و من تبو آخفتنا خویا اکسر هل بجارتی و جاتوی فرمان بگره یا من دایتا و کاری پی بکه و جوان با یت شکر خودت کن سراوی قنجی یاوی دایتا کو پیاما خود دایتا و بتایبتی دگلتا آخفتی. وكتبنا له في الألواح من كل شيء موعظة وتفصيلا لكل شيء فخذها بقوة وأمر قومك يأخذوا بأحسنها سأريكم دار الفاسقين. و ده تورات دا هر تشتك موسى هاو جببته اش احكامت ديني مبوي نويسي بو وكشيرت بو مفاور گرتنه و برفره کرن بو مسألة حلالي و حرامي و فرمان و سرهاتي و بيرو باور و تشت نبرچاو خود گوتوي و جاتوه بهز بگره يعني تو تورات اپ مجدي بگره و فرمان الملت خوبكه کو او کاری پوی بکن یا خود تیدا گوتی چونکی هچی شریکا بو خود بداند از الاخرت جه سردا چویا دنیشاوی دم کو او آگره یا خود آماده کری بو دجمنت خو یا تشرکاوی در کفتین. سأصرف عن آياتي الذين يتكبرون في الأرض بغير الحق وإن يروا كل آية لا يؤمنوا بها وإن وإن يروا سبيل الرشد لا يتخذوه سبيلا وإن يروا سبيل الغي يتخذوه سبيلا ذلك بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين. از دی دلت وان کسا اجتی گهشتنا آیتت مزنی و شریعت خوار گرم یت خود سر گهداریا من رد بینن و بی حق خل سر خلکی مزنت کن و جش دفن بلندی خو دی کفتنا چو پیغمبرانا کن و گهداریا وان ناکن و اگر اف دفن بلنده هر آیتکا هبت ببینن جی باوری پینا اینن اجبر پشدان و دجمناتی وان بو خود و پیغمبری وی و اگر او ریکا چاکی ببینن بخونا کن ریک و اگر او ریکا سرداچون ببینن کو کفر او دیو بخو کن ریک و دین افا اجبر کوان دروب آیتت خود کریه و اوش هزر کرن و بر خداند وان آیتا دا اد بی آگهن. والذين كذبوا بآياتنا ولقاء الآخرة حبطت أعمالهم هل يجزون إلا ما كانوا يعملون. و اویت درو اب آیت خوده و بدیداروی الاخرت کری کریارت وان پیچ بون چونکی شرط ورگرتنا کاری تیدا نمایه کو باوریاب خوده و جزادانویه والآخرت او ابوی کاروان ات دنیای داد کر اج کفر و گناه دینا جزادان کو هرمانا اد آگری دایا. واتخذ قوم موسى من بعده من حليهم عجلا جسدا له خوار ألم يروا أنه لا يكلمهم ولا يهديهم سبيلا اتخذوه وكانوا ظالمين. و پشتی موسای ملت خو هیلا یو چوی داد گل خدای خو باخوت
ملتوی رابون اش زیر خو پیکر گولککا برح و خودان دنگ بخو چیکر اری ما ندزانی کو او ادگلوان نا آخوت و بری وان نادت خیره وان او کر یا کری اجوی کاره کرد وان زورداری الخو کر دم وان تشت ندانای جهوی درست. ولما سقط في أيديهم ورأوا أنهم قد ضلوا قالوا لئن لم يرحمنا ربنا ويغفر لنا لنكونن من الخاسرين. و اوی تجبلی خود پرستنا گولکی کری دم پشیمان بوین پشتی موسا زفریه نکوان وان دیتی کوان ریکا درست البرخو برزکر و جدین خود درکفتن وان دست دا داخازا گناه جبرنه و باوری اینانا بخوده و گوتن اگر خدای ما دلووانی بمنه بد و تو با ما قبیل نکد و گناهت ما نفشرت مسوگر امده اجوانت چویا بین ید کاروان پیچ بوی. ولما رجع موسى إلى قومه غضبان أسفا قال بئس ما خلفتموني من بعدي أعجلتم أمر ربكم وألقى الألواح وأخذ برأس أخيه يجره إليه قال ابن أم إن القوم استضعفوني وكادوا يقتلونني فلا تشمت بي الأعداء ولا تجعلني مع القوم الظالمين. ودم موسى عاجز و غمگین زفریه نک ملت خو چنکی خود پیدا بزانین کو ملتویت سردا چوی و کو سامری او یت شرکا درست در خستین موسى گوت پیسا جگیری بو پشتی من هوا کری اره هوالز الفرمان خدای خو کر یعنی هوالز الزفرینا من کر یا کو خود دموی دست نشان کری و موسیش کربت ملت خوی گولک پارس و برای خو هارونی دا دپت تورات هاوتن و سر برای خو گرد و پنک خو وکیشا هارونی پن نرمی و گوته کره دیکا من هندی ملت بو بهزی بخود من را دید وان از حسب کرم مروفک لواز و نزیک بو او من بکجن و جاب وی کار تو دگل منت کی تو کیفا دجمنا نئینه و تو الدم کرباخو من ندد گلوی ملتی یه پیگیری بفرمانات نکری و گولک پارسی. قال رب اغفر لي ولأخي وأدخلنا في رحمتك وأنت أرحم الراحمين. دم مسایدیتی کو برایوی هجتا خو هیا و زانی کو وی تخسیریت کار خدا نکریه وی گوت خدای من تو گناه کرب و بونا من بو من جبه و وی بو برای من جبه یا بری نکت ناف براوی و اسرائیلی آداد چه بوی و تو دلووانی خویا برفره بسر مدا بینه هندی توی تو اپ ما دلووانتریش همی دلووان کارا. إن الذين اتخذوا العجل سينالهم غضب من ربهم وذلة في الحياة الدنيا وكذلك نجزي المفترين. هندی اون یتگولک بخوکر یا خدا غضبک دجوارش خدای وان و شرمزاریت جینا دنیای دا ده گهتوان اجبر کفر وان اب خدای خو کری و کانه مچل وان کر وصا ام ده ادگل وان درو پیکر جیکین یتشنک خودش تل دین خود زیدت کن لو هر خودان بدعیک رزیله. والذين عملوا السيئات ثم تابوا من بعدها وآمنوا إن ربك من بعدها لغفور رحيم. و اوید خرابی اج کفر و گناها کرین پاشی پشتی هنگی الباوری و کار چاک زفرین هندی خدایتیا پشتی توبا درست گناه جبره کریارت وانه شرموان نابد یه پردلووان کارب وان
و هر ایکی وکیوان توبه بکات. ولما سكت عن موسى الغضب أخذ الألواح وفي نسختها هدى ورحمة للذين هم لربهم يرهبون. و دم کربا موسای داهاتی وی دپش عردی هل گرتن پشتی کوی او هافتین و اشکرا کرنا حقیه و دلوفانی بوان یتشخده و عذاباوی ده ترسن اتوان دپت تورات ده هبویا. واختار موسى قومه 70 رجلا لميقاتنا فلما أخذتهم الرجفة قال رب لو شئت أهلكتهم من قبل وإياي أتهلكنا بما فعل السفهاء منا إن هي إلا فتنتك تضل بها من تشاء وتهدي من تشاء أنت ولينا فاغفر لنا وارحمنا وأنت خير الغافرين. و موسای حفت ظلام اش باشت ملت خو هل بجارتن و دگلوان در کفت طور سینائه بوی دم و جوانی خود دایوی داکو بو توبه کرنه اجوی کار بفامت اسرائیلیا کری دم گولک پارسی او بچتا دیداراوی و جاگاوا او هاتینوی جهی وان ظلامت اسرائیلیا گوت ای موسا ام باوریه بتنائینین حتی ام خود بچاف نبینین تو دگلوی آخفتی و جاکان توی نشامه بده اینا ولرزینه که دجوار او همی گرتن و مرن. موسی رابوه و دعاج خدای کرن و گوت خدای من از ده چه بجم اسرائیلیا اگر از زفری منکوان و تباشت وان همی مراندن اگر تاویا با برینکه تو داوان همیا و من جید گل دا مرینی اوه السر من یبصاناهی تربو اره تو دمته بی اجبروی کار بفامت مکری افکار ملت من کری دم گولک پارسی هما جرباندنک بو تا او پی جرباندین یتبویت جبنیت خو توی پی برزت کی و یتبویتن توی پیت این یسره تو سرکارو پشتوان می و جا تو گناهت مجبه و دلووانی پما ببه و تو چترین وانی یت لبورینت کن و گناها ود شرن. واكتب لنا في هذه الدنيا حسنة وفي الآخرة إنا هدنا إليك قال عذابي أصيب به من أشاء ورحمتي وسعت كل شيء فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون. تما بكجوان يتكريارت چاك ات دنياي و آخرت دا بونويسين هندي امين ام اب پشیمانی و توبه کرن ولتا زغرین خود گوتا موسای عذاب خو از دی دم بروی یمن بویتش چیکریت خو وکی من دایا بر اویتها شملتیتا و دلووانی من چیکری همی وگرتینا و جا از دیوی بوان نویسم یت اج خوده و عذاباوی اد ترسن و فرمانتوی بجهت اینن و خوش به امریاوی ات دنا پاش و اویت باوریه بتوحید و دلیلتوی اد اینن. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث
ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. اوید لووانیه از دبوان نویسم یتش خوده ده ترسن و خوش به امریاوی ات دن پاش و دی کفتنا وی پیغمبر نخواندوا ادکن که محمد صلاف لبن یا او بحث و صالوختوی النک خود تورات و انجیل دا نویسید بینن او فرمان بتوحیده و هر باشیه که هبت الوانت کت و بریوان جشرکه و نگهداریه و هر تشتکی خراب ات دتا پاش و تشتت پاقج اجخارن و وخارن و مارکرن بوان حلالت کت و تشتت پیس وکی گوشت برازی وان خارن و وخارنت خود السروان حرام کرین بوان حرامت کت وی بار گران یکولوان هاتیه کرن وکی برینا جه پیس اش جلکی و چرمی و سجاندنا دست کفتیا و طول وکرنا اجوی یکوشتن کری اج قستا یان بدستی اج سروان رات کت و جاوت باوری به پیغمبر نخواندوا محمد صلاف لبن اینای و بهای وی مازن کری و پشتوانیا وی کری و دی کفتنا وی قرآن کری یا بوی هاتی خاره و کارب سنتا وی کری او اون یت اوسوز ابدست خو و اینای یا خود دای بنیت خو یت خودان باور. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض لا إله إلا هو يحيي ويميت فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون. تو ای پیغمبر بیجه همی مروفا هندی ازم از پیغمبر خود ما بوها و همیا نکو بوهنده کبتنه او خدای ملک عصمان و عردی و هر تشتکت نافدایوی نابد خداینی و پرستن بو ایکدی بدش بلیوی او یه خدان شیانه کو چیکریا بدت و ببت و جارکادی زندی بکت و جاهیم باوریه بخده و توحیدوی بینن و باوریه به پیغمبری وی محمد صلاف لبن بینن او پیغمبر نخواندوا یکو باوریه بخده ادینت و پوی یا بویش نک خدایوی هاتی و پوی یا بو پیغمبرت بریوی هاتی و هندی کفتنا وی پیغمبری بکن و کاری پوی بکن یا او فرمان پیل هوت کت دا بلکی بره هوا بره کاراست بیتدان. ومن قوم موسى أمة يهدون بالحق وبه يعدلون. وج إسرائيلية ملت موسى كومك هيا خل سر حقيت جرن وبري مروفات دانه ودادية بي اد حكم خدا اتناف برا مروفا داد كان. وقطعناهم 12 أسباطا أمما وأوحينا إلى موسى إذ استسقاه قومه أن اضرب بعصاك الحجر فانبجست منه 12 عينا قد علم كل أناس مشربهم وظللنا عليهم الغمام وأنزلنا عليهم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون. وما ملت موسى اش إسرائيلية كرنا 12 إيجاخ هندی هجمارا باب کتوان اجکرت یعقوبی هر ایجا خک جوان اپ مزن خود هاتا نیاسین
و گوا ملت موسی الدم برزبون تهنی بوین و اندخاز آوه جکری ما وحی بوی هنارد کو گوپال خو البری بده اینا 12 کانیت آوه جزان و هر ایجاخه کش 12 ایجاخه کانیا خو نیاسی لو بسر کانیا ایجاخه دی و نچو و معور اینانه هنداف سریوان دا سیبر الوان بکن و ما گزو گوشت طیرا بوان اینا خاره و ما گوتوان اجتشت پاقج مدای هواهین بخون بلوان ابوه چنده نخوش بو و جه بین تانک بون و دلوان اجوه خارن رش بو و گوتن ام نشین خارن کبتنه هر بخوین و انداخازا گوهرین خارن باش اپیا نباش کر و دموان شکر خود نکری و بوی کاری را نبوین یه خود السروان فرکری وان زورداریل منکر بلکی وان زورداریل خوب خوکر چنکی وان باشی اج دست خوکر وان خوبر آتاف کر وَإِذْ قِيلَ لَهُمُ اسْكُنُوا هَٰذِهِ الْقَرْيَةَ وَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ وَقُولُوا حِطَّةٌ وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا نَّغْفِرْ لَكُمْ خَطِيئَاتِكُمْ سَنَزِيدُ الْمُحْسِنِينَ و تو ای پیغمبر بحث نگهداریا اسرائیلیا بو خدایوان و پیغمبروان موسی صلاف لبن بکه دموان او گوتن گوهارتی یا فرمان بگوتن اویلوان هاتیه کرن دم خود گوتی وان هن البیت المقدس آکنجی ببن و چی جه هوا بوید و چی گاوا هوا بوید اجفاقی و درامت وی بخون و بیجن گناهت مجسر من راکه و هین بخوچه ماندن و ات درگهی را هرن ام ده گناهت هوا بو هوا جیبین و ام هوا پینا گرین و ام خیر دنیای و آخرت القنجی کارا ده زیده کین فبدل الذين ظلموا منهم قولا غير الذي قيل لهم فأرسلنا عليهم رجزا من السماء بما كانوا يظلمون اینا اوید کافر بوین اجوان او گوتن گوهارت یا خود فرمان پیلوان کری و وان ات درگهی را خل سر پاشیت خو خشانت و گوتن دندکاکت میکی دا اینا ما عذابکش عصمانی بسروانده هنارد وش بر زورداری و نگهداری آوان ما او پیته برن واسألهم عن القرية التي كانت حاضرة البحر إذ يعدون في السبت إذ تأتيهم حيتانهم يوم سبتهم شرعا ويوم لا يسبتون لا تأتيهم كذلك نبلوهم بما كانوا يفسقون و تو ای پیغمبر پسیار الدور مسئله خلقی وی گنده النزیکی دریای اجوان جهیا بکه دم خلقی وی گندی الروج شنبیه زیدگاویل سروان تشتاد کر یت خود حرام کرین و فرمان الوان کر بو که او بهای روج شنبیه مزن بکن و ماسیا تیدا نگرن و جا خود او جرباندن اب هنده کل روج شنبیه نهنگت وان مشت هاتن و بسر آوید کتن و دم روج شنبیه دچو نهنگ دچونت دریای دا وان چه نهنگ ندیتن و جوان اجفل بازی الروج شنبیه تور البرود دانوت اخستنه و پشتی هنگید گرتن و کانه چوا بویرنگ جرباندنه یما گوتی که ماصل روژا نچیر تدل سرهاتی حرام کرن مبسر آوت اخستن و الروج دی ما اول بروان وط شارتن وصا اجبر زیدگاوی وان و در کفتن وانش بن امر خوده اموانت جربینین وَإِذْ قَالَتْ أُمَّةٌ مِّنْهُمْ لِمَ تَعِظُونَ قَوْمًا اللَّهُ مُهْلِكُهُمْ أَوْ مُعَذِّبُهُمْ عَذَابًا شَدِيدًا قَالُوا مَعْذِرَةً إِلَىٰ رَبِّكُمْ وَلَعَلَّهُمْ يَتَّقُونَ
و تو ای پیغمبر بحث بکه دم کمک جوان گوتیه و کمادی او شیرت الوانت کر یتل روژا شنبیه تعدایی کری بوچی هین شیرت الوی ملتیت کن یکو خودش برنا گهداری وان دیوان تیبت یان الاخرت بعذاب که دجوار دیوان عذاب داد وان گوت ام شیرت الوانت کین وان پاش ود بین دوان چه هجت نمینن و دا ام ابوی کاری رابین یه خودل سرما فرکری که فرمانا پا باشیه و پاش و برناش خرابیه یا وش برهنده دا بلکی او تقوای خود بکن و جب ترسن وش گناه تعدایت خود هبا بکن. فلما نسوا ما ذكروا به أنجينا الذين ينهون عن السوء وأخذنا الذين ظلموا بعذاب بئيس بما كانوا يفسقون. و جادموی دستکه یا کل شنبی تعدایی کری او تشت اجبیر کری یه دستکادی بیراوان لی اینایه و بردوامیل سر تعدایی خو کری و گهداری دستکا شیرت کار نکری خود اوید پاش و برناش خرابیت کر رزگار کرن و اوید الروژ شنبیت زورداری کری عذابکا دجوار بسردهات اجبر نگهداری وان با امر خود و زیدگاوی وان کری. فلما عتوا عما نهوا عنه قلنا لهم كونوا قردة خاسئين. و جادموی دستک خونه گهدار کری و پلوی فرمانا خود دانای خود گوتوان ببن میمین که تدیر کری و بخیر و جاءو ولهاتن. وَإِذْ تَأَذَّنَ رَبُّكَ لَيَبْعَثَنَّ عَلَيْهِمْ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ مَنْ يَسُومُهُمْ سُوءَ الْعَذَابِ إِنَّ رَبَّكَ لَسَرِيعُ الْعِقَابِ وَإِنَّهُ لَغَفُورٌ رَحِيمٌ. و تو ای پیغمبر بحث هنده بکد دم خدایتا آشکرا دای زانینه که حتی روژا رابونه او دیوان السرسر جهیا راکته و یه خرابترین عذاب و شرمزاری بدت بروان هندی خدایتا اپلز وی جزا اتدت یه خوهجای وی جزایی بکد و هندی او گناه جبر ابوان یه توبت کن و پردلووانکار ابوان. وقطعناهم في الأرض أمما منهم الصالحون ومنهم دون ذلك وبلوناهم بالحسنات والسيئات لعلهم يرجعون. وما إسرائيلي العردي بجالة كرن أجوان هنا يتبمافت خدو يتبني رادبن وجوان هنا يتتخسيريت كن وزورداری الخود کن و ما او ابخوشی و برفره کرنا رزقی جرباندن و بنخوشی و تنگاوی آجی ما او جرباندن دا بلکی او الخوب زفرن گهداری خدای خوب بکن و جگنهت خود توبه بکن. فخلف من بعدهم خلف ورثوا الكتاب يأخذون عرض هذا الأدنى ويقولون سيغفر لنا وإن يأتهم عرض مثله يأخذوه ألم يؤخذ عليهم ميثاق الكتاب ألا يقولوا على الله إلا الحق ودرسوا ما فيه والدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون. و پشتیوان یت بحث وان هاتیه کرن هندک پی گهورت خراب هاتن و بونا میراد گرد کتابه وان کتاب خواند و تیگه هشتن و لدیف حکمه وینه چون هر تشتکش پرطال دنیای اگر خو یه بخیر جیبت بکفته برسنگ وان او ورد گرن هندی هند او ادچاف برسینه قد تیر نابن و دگل هندی او دبیجن هندی خوده گناهت ما دبو ما جیبتن هندک هیویت شقستانه اوش خودت کن
و اگر پرطالك بخير اجمالك حرام بگهتوان او ورد گرن و بخو حلالت کن و خل سر ورگرتن حرامی مجدد کن اری ما پیمان جوان نهات بو ورگرتن کو او تورات بجه بینن و کاری پویتشتی بکن یتیداهاتی و کو اوش حقی پیوتر چه تشتی لسر ناو خود نبیجن و او تشتی دی کتاب داهاتی وانزانی بلیل برخو برزکر و کار پی نکر و پیگیری پوی پیمان خود نکر و اوید تقوای خودت کن و پیگیری فرمانت وید کن آخرت بوان چیتره اری ما اوید پرطالت بخیر ورد گرن نزانن کو او تشتل نک خوده هی بو تقوى دارا چیتره والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إنا لا نضيع أجر المصلحين و اوید خوب کتاب ود گرن و کاری ابوی تشتید کن یتی دهاتی و نویجه بدرستید کن و پیرادون و اجدمه در نائخن هندی خوده خیراوان سراوان کریارتوان یت چاک دیدته و برزناکت وَإِذْ نَتَقْنَا الْجَبَلَ فَوْقَهُمْ كَأَنَّهُ ظُلَّةٌ وَظَنُّوا أَنَّهُ واقع بِهِمْ خُذُوا مَا آتَيْنَاكُمْ بِقُوَّةٍ وَاذْكُرُوا مَا فِيهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ و تو ای پیغمبر بحث بکه دم مچیا را کریه هنداوی اسرائیلیا دی بیجی عورک بو سیبر الوانت کر و وانزانی که اگر او احکام تورات قبیل نکن او چیا دی بسروان دائت و مگوت وان او مدای هوا هین بهیز بگرن و هین وان سوز و پیمان البیرا خوبینن یتما اد کتاب خدا اجهوا ورگرتین که این کاری پی بکن دا بلکه این تقوای خدای خوب بکن وج عذاباوی رزگار ببن وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَى أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَى شَهِدْنَا أَن تَقُولُوا يَوْمَ الْقِيَامَةِ إِنَّا كُنَّا عَنْ هَذَا غَافِلِينَ و دم خدایتا ای پیغمبر دونده آدمی اج پشتت بابت وان اینای ندر و اول سرگوتنا اب توحید خو کرین شاهد و دخرستی وان دا بنجه کری و او خدای وان و افران در وانه اینا وان شهدهی بوی چنده دا اوش ترسا هنده دا و اول روژا رابون حاشاتیا وی چنده بکن و باوریه بتشتکی اجوی چنده نئینن وش درو بیجن خود چه زانین و هیجت بوی چنده ندایمه بلکی ام جوی چنده اد بی آگهین او تقولوا انما اشرك آباؤنا من قبل وكنا ذرية من بعدهم أفتهلكنا بما فعل المبطلون یان داهیم بیجن هما بابت ما بری ما بوت پاریسی کر بو و سوز اجکاند بو و هم پشتیوان هاتین و مچاولوان کر اری وجا ما تو ده ما ابکریارا وان عذاب دی ید کار خو به هند پیچ کری کو شریکت پارستن دا بو خود داناین وكذلك نفصل الآيات ولعلهم يرجعون و کانه چاو ما آیت اشکرا کرن امتی دا دیار کر کانه ما چه بسر ملتت بره این آیه وصا ام آیتا بو ملتت جی برفره و اشکرات کین ابوهی ویه کو او اج الشرکا خوله و ببن و الخدای خوب زفرن
واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين. و تو ای پیغمبر بو امت خو بحث وی ظلام اسرائیلی بکه یما آیت و دلیلت خود داینه و جاوی خو فیری وان کر پاشی کفر پیکر و او هاوتنه پشت خو اینا شیطانی او جیر دستی خو کر و جاو بو جوان برزبویت تیچوی اجبرکوی به امریا خدای خو و گهداریا شیطانی کر. ولو شئنا لرفعناه بها ولكنه أخلد إلى الأرض واتبع هواه فمثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا فاقصص القصص لعلهم يتفكرون. و اگر مفیا با کوبهایوی بلند کین اجبروان آیتت مداینه ام داوه کین بلوی دست دا دنیای و دی کفتنا دلچونت خو کر و گهداری خود نکر و جا متلا وی ظلامی وکی متلا صایه اگر تراهلیه یان بهلی هر ده حلکه کت و جا او خوش آیتت خود وکری جی یو صایه ده هر السر کفر خمینت چطو خوبه و ابواستینی یان جی بهلی او سالوخته ای پیغمبر سالوخت وی ملتیه یه بری تو بوبه هنورتن او دبر زبون و جاتو ای پیغمبر سرهاتیت ملتت بری وگیره چونکه دوگیرانا وان دا معجزه یکا مزن هیا دا بلکی ملتتا هزرا خودوی چنده دا بکن و باوریه پوی بینن یا تو بو پیهاتی. مثلا القوم الذين كذبوا بآياتنا وأنفسهم كانوا يظلمون. پیس مثلوی ملتی درو اب آیت و دلیلت خوده کری اجبر درو پیکرن وان اب وان هیجت و دلیلا وان زورداری الخو ادکر. من يهد الله فهو المهتدي ومن يضلل فأولئك هم الخاسرون. هچی خود بروی بدت باوری و گهداری خو او یسراست و هچی او شرمزار بکت و توفیق وی ندت او تی چوی زیانکار معنی هدایت و سردابرن اج خود ابتنیه. ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون. و براستی مگلک اجنو مروفا بوی آگری چکرینه یه خود الاخرت وی پی عذاب دد یه هجی عذاب بد وان هندک دلهنه او پیتنا گهن لو او هیویا خیر ناکنوش عذاب ناطرسن وان هندک جاوهنه او آیت و دلیلت خود پینا بینن وان هندک گوهنه او گوهداری آیتت کتاب خود پینا کن اویت ها وکی وان حیوانانا یت وی آخفتن نگهن یا بوانت ایتا گوتن وی تشتی نان یاسن یا او دبینن و بدلت خو جداهی نایخنا نافبرا باشی و خرابیه بلکی او شوان حیوانا برزترنجی چونکی حیوان وی تشتی تزانن یا مفوزیان وان تدا و بدیف شوان خود کون و اوه ادوصانینن او اجباوریاب خود و گهداریاوی اد بآگهن.
ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون. و بو خوده او باشناف هنه یتمازنی آوید گهینن و همین آوید باشن و جاتشته هوا بوید هینپ ناوید داخاز جه بکن وان بهلن یت گوهرینت اخنا ناوید بزیدهی یان کم کرن یان گوهرینه وکی کوان ناوا بدان سر هندکت نشهجی کچا کافرا او اتدانان سر صنمت خو یان معنای کوصا لبدن یا خود و پیغمبری وی نگوتی او ابوی کار خراب ده اینا جزادان یوان ات دنیای داد کر اج کفر و نباوری اینانا اپ نافتوی و دروین در خستنا پیغمبری وی. وممن خلقنا أمة يهدون بالحق وبه يعدلون. و جوان یتم آفران دین کمکا باش هیا اب حقید اینا سره و بر مروفا جی ات دنه و کاری پیت نافبرا مروفا داد کن و ذره برت سراستن یت خوده اب باوری و کار چاک قنجید گل کری. والذين كذبوا بآياتنا سنستدرجهم من حيث لا يعلمون. و اویت درو اب آیت مکری ام ده درگهت رزقی و ریکت جیاره ات دنیای دال بروان وکین وک دیف بردان بوان دا کو او ابوی تشتی بین خاپاندن یت دستت وان دهی و دا او هزر بکن کو او یت السر ریکه کا درست پاشیش نشکه که و ام دیوان پر ریکه کا او پی نزانن عذاب دین و او جزایه که اج خود بوان. وأملي لهم إن كيدي متين. وازدي الديفوان بردم حتى او هزر بكن كو ايدي او نائنا جزادان وجاد او زيدتر كافر ببن و دسر دا بچن هندي الديف بردانا منا يا مكما يعني يا بهيزو دجوارا ابتشركا او نائتا باجوا برن. أولم يتفكروا ما بصاحبهم من جنة إن هو إلا نذير مبين. اره اوماوان هزرا خو نکریا و عقل خو ندایا کاری و نزانیا کچ دیناتیل نک محمدی نینا و هما بتنه او پیغمبره که یهاتی دا اوان ب آشکرایی اج عذاب خود بترسینت اگر اول سر کفر خو بمینن و باوری نئینن و او شیرت کارک آشکرایا. أولم ينظروا في ملكوت السماوات والأرض وما خلق الله من شيء وأن عسى أن يكون قد اقترب أجلهم فبأي حديث بعده يؤمنون. اره اوماوان بره خو ندایا ملک خدای مزن و دس حالاتا و یا بیت و خیب العسمان و عردی و هر تشتکی خدای مزن ادناف هر دوا دا آفراندی دا هزرا خو ادوی چند دا بکن و مفایکی بخو جوار بگرن و دا او بره خو بدن دم مرنا خو یا کتبت او یا نزیک بت و گلک بو نما بت و جا اول سر کفر بین مراندن و بریوان بو عذاب خودیا دجوار بیتدان اره پشتی ترساندن و هشیار کرن اب قرآن او ده باوری بچه اینن. من يضلل الله فلا هادي له ويذرهم في طغيانهم يعمهون. هچی خودیوی شرک راست برزکت چر نشاندر بوی نابن و او دیوان اد کفر وان دا حیبتی و دو دل هیلت. يسألونك عن الساعة أيان مرساها قل إنما علمها عند ربي لا يجليها لوقتها إلا هو
ثقلت في السماوات والأرض لا تأتيكم إلا بغتة يسألونك كأنك حفي عنها قل إنما علمها عند الله ولكن أكثر الناس لا يعلمون. كافرت مكه پسیرا دم قیامت جتا ای پیغمبر ادکن کانه او کنگیه تو بیجوان زانینا دم رابون لنک خود بتنیه اجوی پیوتر کسب دم آشکرا بوناوی ناکوت زانینا ویا گران و برزه البرخلک عصمان او عردی بخافلتی و نبت او نایت او پسیارا وشتت کن هر وکی تل سر زانینا دموی یم جدی تو بیجوان هما زانینا وی هر یال نک خوده بله پتریا مرووان نزانن کج خوده پیوتر کسوی چنده نزانت. قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء إن أنا إلا نذير وبشير لقوم يؤمنون. تو ای پیغمبر بیجا اجوی پیوتر یا خود حسکری اس نشم نچم فای بگهین مخو و نچ زیانه اجخو پاش و ببم و اگر من تشت نبرچا و غیب زانی با از دوان اگر ابکار اینم ید گلک مفا پیگهشت با من و از دا خوشوان ریکا دم پاش ید خرابی جد گهشت من بری خرابی هات با و هندی ازم هما بتنه از پیغمبر خود ما وی ازب و هوا هنارتیم دا از هواش عذاباوی بطرسینم و مزگینی بقنجیاوی بدماوی ملت باوریت اینت و از پیغمبر خود ما و کاری بشریعتوی ادکن. هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها فلما تغشاها حملت حملا خفيفا فمرت به فلما أثقلت دعوا الله ربهما لئن آتيتنا صالحا لنكونن من الشاكرين. گلی مروفا خدای هینش نفسک ابتنک و آدم آفراندین و جوتوی و حوایا هر جوی آفراند دا صبر و هداراوی پی بیت و جادم او چوینک و مبست پی نفش نیرو میانا اجدونده ها آدمی و آوکا سوک هل گرد و او پی رابو رینشتو بارخو هل گرد حتی گاوا دم بون نزیک بوی و او پی گرام بوی جنو میرا دعاش خدای خو کر اگر تو مروفک درست و چاک بدایما سیند بد ام دیج شکر دارا بین. فلما آتاهما صالحا جعلا له شركاء فيما آتاهما فتعالى الله عما يشركون. و جادم خود زاروی که چاک دای جنو میرا وان هف پشکک بو خوده ات دانا وی زاروکی دا چیکر وان او بوی هف پشکی کرا عبد و جا یه پاکو بلند بد خوده اجهر شرکه که هبت. أيشركون ما لا يخلق شيئا وهم يخلقون. اری او مشرکت ها چیکریت خوده بوید پارستن داد کنه هف پشک و او چیکری نشین تشتکی بآفرینن بلکه او اد آفراندینه ولا يستطيعون لهم نصرا ولا أنفسهم ينصرون. و او نشین پشتوانیا وان بکن ید پرستن بودکن یان خرابیش خو ابخو بدن پاش و جا اگر او نشین تشتکی بآفرینن و نشین خرابیش خو وان بدن پاش اری چاوت گل خوده او ببن خداوند
أفا مزنترين زورداري وكيم عقلية. وإن تدعوهم إلى الهدى لا يتبعوكم سواء عليكم أدعوتموهم أم أنتم صامتون. وأجرهين جلي مشركا غازيوان صنما بكن يتهوى پرستن بوكري داو قستا هدايته بكن وانگوهل هوا نابت و دی کفتنا هوا ناکن وکی اکهین غازیوان بکن یان خوبیدنک بکن نوان گوهل هواد بت و نعو اتبینن و نعود این سره و نبری کس جیت دنا ریکی. إن الذين تدعون من دون الله عباد أمثالكم فادعوهم فليستجيبوا لكم إن كنتم صادقين. جلي بوت باريسا هندي اونيت هينش بلي خودد باريسن او جي وكي هوا ملكي خودنا وجا اگرهين راستد ويجن كو هجاي هندنا تشتاكيش بارستنه بو بيتا كرن با دي غازي بكنه و بلا اود برسوا هوا بين و اگروان دا خازا هوا ابجهنا اینا او هنگیهین مزنترین دروی السر ناو خودت کن. ألهم أرجل يمشون بها أم لهم أيد يبطشون بها أم لهم أعين يبصرون بها أم لهم آذان يسمعون بها قل ادعوا شركاءكم ثم كيدون فلا تنظرون. ارماوان صنم خداوندا هندك بهنا او ببريفا بچن و دگل هوا بين بتويت هوا بو هوا ابجه بينن يانوان هندك دست هنا او برواني به اجهوا بكن دجيوان يتخرابيا هوا ادفن يانوان چوف هنا اوی تشتی پی ببینن یه هوا ندیتی و نیشه هوا بدن یان وان گوهنه وان پی گوهلوی تشتی ببن یه هوا گوهل نبوی اوی تشتی بو هوا بیجن و جمادم خداوندت هوا یتهین پرستن بودکن تشتک جوان نینه اره بوچی هین پرستن بوان ادکن تو ای پیغمبر بیجوان هنگازیوان خداوندت خو بکن یت هوا بو خودت پرستن دا کرینه هف پشک پاشیم پیگ و پیلانا دجی من بگیرن دا نخوشی بگهین نمن و من و نهلن و خو گیرو نکن هندی ازم از چه پیتایب خداوندت هوا ناکم چونکی من یخو هلای پیویا خود بتنه و إن ولي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. هندی خدای منه یکو من د پارزتو من ابسرت اخت و اوای قرآن بحقیه بو من اینای خاره و او سرکاریا چاکاش بنیت خو ادکت و وان بسر نیارت وان اد اخت و وان شرمزار ناکت. والذين تدعون من دونه لا يستطيعون نصركم ولا أنفسهم ينصرون. و اوید هین گلی مشرکاش بلی خود گازید کنه اج خداوندا او نشن هوا بسر بخن و نشن خوب خوشی بسر بخن. وإن تدعوهم إلى الهدى لا يسمعوا وتراهم ينظرون إليك وهم لا يبصرون. و اگر هین گلی مشرکا داخاز سرراستیش خداوندت خوب بکن وان گوهل گازیا هوا نابت و تو ای پیغمبر خداوندت وان بود پریسا البرانبر خو وسط بینی و کیوی تدبینتو او بخو تنابینت چونکی او ادبه جاو دیتنن. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. ای پیغمبر تو و امتا خو و یادشیان دابت اجراوشتو کریارت چاک اجمرو و قبیل بکن و یتشتی جوان نخازن یب زحمت بت بوان دا او اجهوا نرون
و تو فرمان بهر گوتنکا باش و کارک جوان هبت بکه و تو پشت بده هفرکیت گل نزانو کیم فاما. وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه سميع عليم. و اگر کرب وبونک یان دو دلیک ج شیطانی بوتا چه بو ای پیغمبر یان تو پی حسیای قوی تو جکرنا خیره سست کری یان برتا یدای خرابیه تو هوارت خوب بگهین خوده و خوب وی بپارزه هندی اوه وی گوهل همی گوتنا هیا و او همی کریارا ی پرزانایا. إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون. هندی اون ید تقوای خود کری و جوی ترسیاین و فرمانتوی بجه ایناین اگر دو دلیه که شیطانی گهشت وان اوی چندل بیرا خود اینن یا خودل سروان فرکری اجتوبه و گهداری خو و جهنگی او ابچاف وکرن و خوش به امریا خودت دن پاش و ادکن یا خود فرمان پیکری و به امریا شیطانی ادکن. وإخوانهم يمدونهم في الغي ثم لا يقصرون. و براید شیطانا و اونیت سردا چوین شمروفا شیطانت اجنا پتروان اد سرداد بن و ری برزد کن و شیطانت اجنا تخسیریت سردا چونا شیطانت مروفا دا ناکن و شیطانت مروفا جی تخسیریت گهداری و گوتن دا ناکن یا شیطانت اجنا بود بیجن. وإذا لم تأتهم بآية قالوا لولا اجتبيتها قل إنما أتبع ما يوحى إلي من ربي هذا بصائر من ربكم وهدى ورحمة لقوم يؤمنون. و اگر تو آیتک بوان بود پریسا نئینی او دی بیجن بوچی توی جنک خود چه ناکی تو بیجوان او نکار منه و چه نابت بو من ازوا بکم چونکی خود فرمان یال من کری که هم از دی کفتنا وی بکم یا پو وحی بو من اجنکوی هاتی و اف قرآنه یا از بو هوات خوینم و او هیجت و دلیل بو هوا اجنک خدای هوا و او اشکرا کرنه که بر خودان باورات دتا ریک راست و دلوفانیه که خودی اپ بنیت خو ید خودان باور اتبت. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. و دم قرآن دئیت خواندن هین گهداریا و بکن و خوب دنک بکن گلی مروفا دا بلکی هین تیب گهن اپوی هیویه که خود رحمه پیپ هوا ببت. واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين. و تو ای پیغمبر ات دل خدا اب خوشکاندن و طرز و خود البیرا خو بینفا و بدنگه کت نافبرا بلندی و نزمیه دا سپیده و ایوارا دعایا شوی بکه و تو جوان نبا یتج ذکر خودت به آگه. إن الذين عند ربك لا يستكبرون عن عبادته ويسبحونه وله يسجدون. هندی اون یتلنک خدایتا اجملیاکتا خوش پرستنا خود بلندتر نابینن بلکه او پیگیریه به فرمان تویت کن و به شب و روش اوی پاک و پیروزت کن و اوی پاقجت کن اجهر تشتک نبابتی وی بد و او بوی ابتن خود جمینن.